በመዓዛ ፍረትኪ መዝዝኒ አዘይር ሳትየ ወበለመ ወልድኪ ቀድስኒ አድኅኒ ማንቅተ ጸላኢ ወወልድነ መስቀል ተከናፍር ወርሳሮም ትንሣኤ ተርዘው ዘዳሌ ተብለሃረ ወልድኪ ንጉሠ አብርሃም ከመ የኵረው ዘራሚ የሰራዊት ንጉሥ የማቅሮታን አንሰ ገረብኩ ንጉሥ የወስያው ሰይደግ ማጠምጅ ከመ ታድኅነኒ በዝአ ለምምደ ሰብእ ወበዘይመጽእ ዓለም ምምደ ሰይጣን ወማጋነቲሁ ዘዋጋን እለ ይዘክዩ ወለዘወይስሕብ ውሳንከ ተደንስልጅ ወርቅነገበች በረከተ ዚአኪ ሀሎ ዘራ ወልደ ጅራይነ ኩልነ ወደ ነቢያት ይቻልት እቺ ዋይማተቺ ለዓለመ ዓለም ጸሎታ ለማርያም ወስደታ ጸሎታ ለማርያም ወስደታ እግዚኦ መሐረነ ባረከነ እግዚኦ አምላክነ ከመ ጸሎትነ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በረድኤተ እግዚአብሔር መጽሐፈ ተክሊል መጽሐፍ መርዓውን መርዓትን ቅድሚ ምትሕፃዮም ፍቃዶም አቀዲሞም ንኤጲስቆጶስ ወይ ንካህን ይንገሩ። እቲ ኤጲስቆጶስ ድማ እዚ ሓውና እዛ ሓፍትና ክዋሰቡ መዲቦም ኣለዉ እሞ ካብኣቶም አቶ ብርሃን ወለተ ስላሴ ክዋሰቡ መዲቦም ስለዘለዉ ካብኻትኩም ነዚ ናይ ሓውና አቶ ብርሃንን ሓፍትና ወለተ ስላሴን ንኸይዋሰቡ ዝኽልክሎም ምክንያት እንተሎ ሎሚ እንገረና ብምባል ጉባኤ ቤተክርስትያን ይንገር። ብሕጊ ተክሊል ሓደ ኣካል ኮይኖም ምስ ተዋሃዱ ኮቶ ክፈላለዩ ዘይግባእ ስለ ዝኾነ ሎሚ ይንገረና እናበለ ነዚ እውት በታ ስርዓት ቃል ኪዳኖም ዝፍፀመላ ዕለት መርዓውን መርዓትን ምስ ወለዶምን ዓርኾምን ናብ ቤተክርስትያን ይምፅኡ። መርዓዊ ዴመንከን ካህን ክንዲል ኣቶም ብኩራት ኣሕዋተይ ሎሚ በዛ ዕለት እዚኣ ተጋቢና ዘለና ንሓውና አቶ ብርሃን ሓፍትና ወለተ ስላሴ ሓደ ኣካል ክንገብሮም ኣክሊል ምውስቦ ስለዝደለና እዛ ቅድስቲ ምውስቦ እዚኣ ሰብኣይ ኮይኑ ክነብር
ሰናይ ኣይኮነን እሞ ንዕኡ እትበቅዕ ደጋፊት ክገብረሉ እየ ብምባል ባዕሉ እግዚኣብሔር ንኣዳምን ሔዋንን ከይበደሉ ከለዉ ዝሃቦም ትእዛዝ እያ። መድሃኒና ኢየሱስ ክርስቶስ ከዓ ስጋ ለቢሱ ምስ ተወልደ እሞ ሰብኣይ ምስ ኮነ ኣብ መጀመርታ ስብከቱ ኣብ ቃና ናይ ገሊላ ናብ መርዓ ዓዲሙ ከደ ቅዱሳን ምስ ከደ ቅዱሳን ኣኽበረን ስለዚ ቀደሳን ኣኽበራን ስለዚ ዝኾነ ሰብ ልቢ ከም ዘይብሉ እንስሳ ብህቶ ስጋ ንምፍፃም ጥራይ ኢሉ ብድፍረት ናብ መውስቦ ካይኣቱ ንእግዚኣብሔር ብምፍራሕ ነዚ ኣቐዲምና ብዛዕባ መውስቦ ዝገለፅናዮ ብምስትውዓል መውስቦ ዘድሊ ሕጊ ተፈጥሮ ብኣእምሮን ብምርዳእን ደኣ ይኹን። መውስቦ ዝተሰርዓ ብዛዕባ ሰለስተ ነገር እዩ። ቀዳማይ ነገር ውሉድ ንምውላድ ማለት ብዝብሕን ተባዝሑን ንምድሪ ምልዋጥ ዝብል ትእዛዝ ኣምላኽ ንምፍፃም። ካልኣይ ሰባት ካብ ዝሙት ምእንቲ ክሕለውን ኣካላት ክርስቶስ ብምዃኖም ገዛእ ርእሶም ካብ ነውሪ ንጹሓት ምእንቲ ክኾኑ ናይ ክርስቶስ ኣካላት ዝተባህሉ ድማ ካብ ነውርን ካብ ኣበርን ፍሉያት ዝኾኑሉ ኣመንቲ ክርስቶስ ስለ ዝኾኑ እዩ። ነዛ ስርዓት እዚኣ ከዓ ቅዱስ ጳውሎስ መውስቦ ኣብ ኩሉ ክቡር ይኹን እቲ መደቀሲ ኣሚን ርክሰት ዘይብሉ ይኹን ኢሉ ኣብ ሳልሳይ ንዕኡ እትበቅዕ ደጋፊት ክገብረሉ እየ ብዝብል ሰብኣይን ሰበይትን ኣብ ግዜ ሃብቲ ኮነ ኣብ ግዜ ድኽነት ኣብ ግዜ ሓጎስ ኮነ ኣብ ግዜ ሓዘን ኣብ ግዜ ጥዕና ኮነ ኣብ ግዜ ሕማም ብኩሉ ናብርኦም ክራዳድኡ መደብ ኣምላኽ ብምዃኑ እዩ። ስለዚ መምፃእ ሓውና ኣቶ ብርሃን ሓብትና ወለተ ስላሴ ነዚ ነገር እዚ እዩ። ንሱ ድማ በዛ ቅድስቲ ሕጋዊትን መውስቦ ሓደ ኣካል ክኾኑ ናብርኦም ከቃንዑ እዩ። እዛ ሕጋዊት መውስቦ እዚኣ ድማ ዓባይን ክብርትን እያ። ከምቲ ጳውሎስ እዚ ነገር እዚ ዓብይ ክቡርን እዩ ኣነስ ብክርስቶስ ይመስሎ ኣለኹ ዝበለ እዩ። እግዚአብሔር ኣምላኽና ምስጢር እሲ ኣቦታት ዝኾነ ኣብርሃም ኣብ ክልተ ኣፍላጋት ሶርያ ምፍቃርን ምትዕራቕን ዝቐደምካ ንእግዚአብሔር ድማ ኣብርሃም ይስሐቅ ወዱ ሰበይቲ ከምፃኣሉ ኣብ ዝረኣኸ ግዜ ዝሰዓብካዮ መልክዕ ርብቃ ምስ ረኣየ ብምልክት ምቅዳሕ ማይ ምልክቱ ዝፈፀምካሉ ንስኻ ኢኻ። ሕጂ ድማ ጎይታናን ንጉስናን መፍቀር ሰብ ንስኻ ኢኻ እሞ ስምምዕ መውስቦ እዞም ደቅና ባርኽ። ወባርኮም ነዚ ኣብ መንጎኦም ዝተገብረ ቃል ኪዳን ሓሉ ብፍቅርካ ኣጽንዓዮም ብዘይ ምንፅርጣርን ምንዋፅን ኣጽንዓዮም ንፀጋኻን ብምሕረትካን ብዘይ ፅበር ርህራሄኻን ተበጃውነትካን ሰብነቶም ሓሉ ንስኻ ኣምላኽ ኩሉ ኢኻ እሞ ኩሉ ድማ ብኢድካ ዝተታሕዘን ብስልጣንካ ዝእዘዝን እዩ። ሰብኣይን ሰበይትን ዝፈጠርካ ንስኻ ኢኻ። ካብ ሰብኣያ መሕፀያ ተቐበለት ሰብ ውለድ ከሎ ሰበይቲ ገበራ ሎሚ ድማ ነዘን ነቲ እምበቲ ቃል ኪዳን ባሮትካ ዝቐረብናየን ቃል ቤት ባርከን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ አምላክ። أنا أتو برهان نعاقو لنت سلاسي كابزا أدت زيان كابزا ساعة زيان هل قاد سيداني بعد قاد سيداني تكونني بسم سلاسي محلال له بسم سلاسي محلال له بسم سلاسي محلال له بسم سلاسي محلال له.
أنا ولدت سلاسي نعفا أتبرهان كابزا إلت الزيان كابزا ساعة الزيان كل ذا ترخوه هاتي كل ذا حسبوه سخا خوينا كافلئ بعد كات كدانة تكونني بعد كات كدانة تكونني بعد كات كدانة تكونني المحل له بسم سلاسي محل له بسم سلاسي محل له فأملاك أدخل لنا زخونة ولاية أملاك من الماريا من كل وقت أدخل زخونة محبر بيت كريستيان سبوتين أنستن وحكات أنسل بس محبر قدسان رياكان دمرو لمن قدسان العالم عالم قويتا مستم قدسان أبراهام إسحاق يعقوب زبر كاي قالكدان أيترسل قال نبيات فسنكات لأجل كافر سلم كل جماعة زي ذات سرعي تولدك سرعي مستبيتي حدا في قول لأزدك كم قال رومي ويتا مستقى نزل نظام بارتك وجبرنا حق موصوبه بارف بس معها ولم تسمع بارف الله اسمع ولم تسمع وأملكنا نسب كاب مدري كترك نسخة سلزخانك نزا وهذه في وقت زخانة فقارك بزي انقفاء التي كسمرو من كسمرو موصوبه لكنا أعتبرها ولد سلاسي موصوبه فتصل كم وين كابو سبيت فتاك ذات سب أنتي كبازن أوداتن أوادن كتولد رجلتن مسايتن حقايو الجد ما أويتا بتا بزحتين حركة أنتي كبازن موصوبه ذلكنا بارخ بروك فري حبهم جميع أملخو أمنات توهدو تبابن مسهنان مقبار سكن حبهم بسقات سقاهم نفسهم حاد كفنو أملخوت كخا أبعاتهم كحدل جبر بتي كابها زركب بركات بقونا جبرون بيتانا يسوع كريستوس مساقا مسلم بس كريستوس مسلم سكانان سبتة يجبرنا عقا وبيتا أملاكنا يسوع كريستوس مسامعي بخواطر زجزكا نمدري بالما بربع عين تفرد بزفر إمباباتا بسلنكا نسل سمايو حبتي حقايو مدراوي عرفتوين حقايو حديد ما أو مفكر سب نعلمنا كألونا لوح بيتانا نزيد قرابة لسي تباركوا بالنسبة نبارك بروك زي أبي أبعتي كل بسمع أقول بس بصالح أملاك بسمع أو بصالح بسمع أو نحسنا كان لبسي ملحان خون اللوم مزمور تاني مزمور تاني ومفكر سب نلمنا كألونا لوح بيتانا نزيد قرابة لسي تباركوا بالنسبة نزوم لبس وقت تباركات بيه وهنتك لسي السحان كورن لسي من حن يكون الله أمين بلو لبسي حواسن دستان يكون الله أمين بلو لسقامن بنفسمن بمنفسمن نسو زقون الله حلوة هيوتن كأ نمقبار سكوي هيوت سلامن فعنان مسنان تقول بركة سماين مدرن دم حبة وقنع مقبار حبتمات برا هذا تموين بكل بركة ملا كل جزية فقد كان مقبار جلوات جبرهم نسخة حياة بعل بزح مهرت إخا نعاها مسجانا لوح أبوخان نسخة معرة نزخونة محوين من تسكتسون لما كل ساعة نزل علم
ቅድም ነቲ ዘይብሉ ስልጣን ዘለዎ ሓያላት ንዝተገፅሉ ስርዓት ወበይታ ናባይ ፅንበል ንዘይበቃዕና ንዓና ንሓጣን ስምዓና መውስቦ እዞም ደቅና አቶ ብርሃን ወለተ ስላሴ ባርኮም ንረድኤትን አጽንዕካ ኩሉ እኩይ አድሕኖም ብለውሃት ብትዕግስትን ክነብሩን ብዘይ ነውርን ዓበሳን ኩሉ ሳዕ ፍቃድካ ክፍፀሙ ዕድመ ሃቦም هو كل فقادك من تخلصه عينت لبوم حلنهم قبل نعاقا مسكانا كبرن نقرب علينا زيتي كي تقو او كل زحاسكا ويتانان املخنان ابون ويتانان املخنان مدحنينان يسوس كريستوس مخايناتن نقستاتن ننبياتن بطبع اخر زيتي بطبع اخر او ويتانوا مفكر سب نزي زيتي نزي بارخلنا نباغا نلمنا لنا بسم الله والمنفس القدس على أملاك بسم الله والمنفس على أملاك بسم الله والمنفس القدس على أملاك نقولت يا مرعى مرعى بارك زي كغورو زي تفنعنا سكن يخون مسرة سكن رتعين يخون زي حاسس قلقاء نزهنا يخون زي صملو سنة صباقي برهان سقا يخون نايب حقي هابتي منفس القدس لما حقوسد يخون نخبري حيلي صدائي السعر يكون لنفسهم زحجسد نسبقهم نمن بصهم زبحن يكون فرهابتن مقبار سنين زهب يكون نقدس نكاف كبرن مسكانان يكون نس حدا ودخا مساخا محرق من الزغانة محوين من ناس قدسن دار علم أمين ومنفس القدس أحد أملاك برخون بسم كن بسم آب وولد ومنفس القدس أحد أملاك برخون بسم كن بخاطر بسم آب بسم آب ومنفس القدس أحد أملاك برخون إكرام بسم آب والمنفس القدس على أملاك برخون بسمكم بسم آب والمنفس القدس على أملاك برخون بسمكم كالتحدث بسم آب والمنفس القدس على أملاك برخون بسمكم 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 علل بلا وبيتا مستقى صدقها القصوم نحدناتهم أصنع موصوبهم لما بنسن نحلو نعنام كون بركاتن وردنا بقدسان ملائكتها حلونا لما نناون أكنها يصح وبيتا بعبية محركة بزحي جاتاتنا دمسس هابتيس أركان تنبرلو وتا عرفتي أمن سماعات نكون حبنا بحدا ودخان قويتانا أملخنا مدحينا كرسوس بقوم كبرن مسكانا سكدتن زلقا لهم كل ساعين زل عالم أبلغي أقليلات نبيات كان أو نبيات بقالكات أو زيابير أملخنا نسمى أو زيابير أملخنا نمسكنا كألنا كل زحاسكا ابن كل علم زنبركا جوار سنات قويتاكا
نسمعت فقالك زشلنك نمدري زمسرتك نقوله أو وشت إزولو لما فقالك زقبرك يوم زي تبطنو أكيد حدث زقبرك نسخة حجي لما نزوم دكنا عطو برهان ولد سلاسي حدا خفونو نلمناك لنا حجي لما أوبيتا باردك حدا خفونو نلمناك لنا خمتي تأزاز قالك تمحسر قلبون من بس قدسون أسرات يخونو ننو بينام كيف على فقري كخون اللون صنعت وهدفهم من صنع يخون آمين من حدهم صنعوا مأسر فقري كما على لسو قبل مسرت بتكريستيان أقوم مأسر فقرهم زخانة موسوعهم بشكل كفلسمو إذا أزز كان الصلاة إذا حد وترى بيتنا يسوع كريستوس كفلسمو بزعبات إذا أمن بهم سنين زجاجك الصلاة نعو مساخن مسجانا كبر سجدتن يجبا لمن كل ساعة زل علم كاهن أو قدوس أجر نقدسان زي بليا أهليات تخلل نسماويان متراويان حدا تجبر الصلاة حدي لما أو نقصنا زل نبارتك تقربناين فوق أهليات باركن بس ما أقول بس هذا أمر بس ما أقول بس ما أقول أهل الملحان خنولن بارخ أهل الحبسن دستان جبرلهم أهل السكن الصحن جبرلهم تروفات سكي لسرح أهل جبرلهم أهل طلاب مستوعبين جبرلهم أهل صنعات حيلين جبرلهم أهل بركة محرتين جبرلهم نزل أهليات زياتن نزلوا بارتك السلام حاب فقرهم أصنعك كاب كل حقوق حلنا حقوق حسابا حلوه فقرك كاب بعلي أسس كاب محسن تنعم كأسمع فرهاتك أبلغ محدر هوداتن أوالدن بمرأيك حقوسو خصع مودات أربنا بحقوس كبسحو بزي حاتيات نهواتم حلو نتون كاباتهم زولور دما عبيهم نحنتي قدست قبائي هوريا سخونت بتكريستيان كقلبلو وقعت قبرهم كسع الثانية بغنعتي رتعتي إمنت أصنعيهم بفقارك بفقار هير أبوخان محوي قدس منفسكان مقدس الكيم حيوم سلمان أخذ الدم إلى الكابل والإسلامات وبيتا إزي أخليل إزي نبارتك أخليل لحل سماي قبر اللهم وبيتا نزي أخليل إزي نبارتك أخليل عوتن سمعن قبر اللهم وكريستوس أملخنا نزي حقي إزي اتفاقت نسخة إخا كل سنة اتهب دماء نسخة إخامو كل تقبار بارك بسماء ولن نسخة سهل أملاك بسماء ولن نسخة أملاك بسماء ولن نسخة أملاك أمين وبيتا نمدري بطبقك تشلن كيا سمعنا تمحرنا نبخان اللي منن ندلنا لنا وبيتا نسب داريها بملك سفترك بعر ايها بملك اخذ سفتركايو اب جنت كا ذا خبركايو سمعنا تمحرنا نلمنك لنا وبيتا نسبيتي كابني ادم سفترك نعبو رجعت كتكونو ذهبكايو سمعنا تمحرنا نلمنك لنا وبيتا نأبراهام زبارك كايو نسارة دما سبيتي كتكونو ذهب كايو رسي أبوتات خون دما شن كايو سمعنا كمحرنا نمحسنك ألونا نيسا زبارك كايو كاب سارة خحلت كاب زدحن كايو نربكا دما سبيتي كتكونو ذهب كايو سمعنا كمحرنا نلمنك ألونا وبيتا نيأيكو زبارك كايو مليا كاب سبيتي كتكونو ذهب كايو ورسي تسواق خونو زجبر كايو سمعنا كمحرنا نلمنك لنا وبيتا نيوسف زحل كايو أسني بما سبيت قد كنا زهاب كايو بكل غير كمو غير
كأن كل هاجر قبسي تمجب سمعنا كتمحرنا لمنك لنا أوبيتا بدحراي زمن كاب دمجب كل صوتك نزل إسب كأ برهان زوانك سمعنا كتمحرنا لمنك لنا أوبيتا أكانا ناي جليلا نمرعى خلك نتي خلك كأ زبارك يوم نتي مرعى نتي كم زبارك لما ناي أتو برهان ناي ولدت سلاسي مرعاكم مبارك لنا وبيتا كتسمعنا نلمنا كان نزلنا لنا نماي أماناوي نبي خون سلطانك زلوتك نزا ناي بارتك مرعاها بارخ كبكاب فقرن سلاما تعنا بغرلهم حلوهم دما وبيتا كتسمعنا كتمحرنا نلمنا كان لنا وبيتا محارن بعل بزف مرد زغنك هي ونتك كان نمسكن تبرنا ومسكر سب زغنك بيتا كسمعنا كمحرنا نلمنا لنا أنا أتبرهن نعقول التسلاسل كابزا إلى تزيان كابزا ساعة تزيان كل ذات هو هرتي مسافر كافلة أجزء إمام بنا أو جزء حمام قنا أجزء تكلم بنا أو جزء سجم قنا أجزء عنا بنا أو جزء تعنا هنا هذا أكلني كواي فلان الكداني كمان قال كذا هنا الكداني كمان قال كذا هنا الكداني كمان كذا هنا أنا ولا تسلاسل أنا ولد الثلاثة نعها أتبرهن معها طبعا كابزا إلى تزيان كابزة زين كابزا ساعة تزيان كابزة ساعة زين كل ذات هو هرتي كل ذات أخو حبتي مساحة خويني مساحة حيلة كافلة كفولية أجزء حمام كوني أجزي حمام بنا أجزء عنا مسأم كوني أجزي أمام سام بنا كاباخا أي فلاني كابا هاي فلاني كاباخا أي فلاني كابا هاي فلاني كاباخا أي فلاني كابا هاي فلاني الكداني هناني الكداني هنا الكداني هناني الكداني هنا الكداني هناني الكداني Aman saran baraka amna barukom iskama ikbarallam faridin sagaitin ikbarallam yahunun nibal abuna sebasamayat amin dan sampai saya ada terbentuk aku diskursus kini saya bersama barakum rupahan
አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በታለ ሃይማኖት ተናገረው ወቅትና ማርያም ዘልፈ ወአመት ተናገረው በራእይ ወበአመት ተናገረው በህልም ወበአመት ተናገረው በቃል ሁሉም እንተ አባ አብርሃም ወአባ ማርቆስ አባ ማቴዎስ ገባርያነ መንክራት ወዘና ነገሮ ምሳለ ሰው ውስጥ መጽሐፈ ተአምር ያለ ማርያም ዘከመ ተናገረው ወዘከመ ገብረት ለሙ ተአምራት ወመንክራት በመጽሐፈ ሥርዓቱ መስጠት ተርጓባ ተመራን ጋር አረቢ ለክዝ በብሔረ አቃዚት ወአለ ጳጳሳትና አባ ሚካኤል ወአባ ገብርኤል ኤጲስቆጶስና አባ ዮሐንስ ማመወጽ ውስጥ ብሔረ አቃዚት ወመዋዕል ህለን ሙስነ ዘርአያ ያዕቆብ ተሰሜ ቆስጠንጢኖስ ማመለክሰ በሰባት ዓመት በመጽሐፈ ሥርዓቱ መስጠት ከመዚህ በኩሉ ሰንበት ለሰሙኑ ወበኩሉ በዓላት ያለ ማርያም ያጽሩ አን በተአምር ያለ ማርያም ተብለን አጋተ ክርስቲያናት በአብይ ክብር በአብይ ሰሃ እስመ ክብር ሲድግና ማርያም ወአልቦ ዘከበረና ሀዳ ተጋገር አወዙ ከመ ያጽሩ አን በተአምር ያለ ማርያም በኩሉ ሰንበት ወበኩሉ በዓላት ያለ ማርያም ወአላት ያሰዙቱ አመሰቡ ለነሐሴ ቁጥረታ አማስር ወሰዱሱ ተተዝጋሃ እስራው አብሩ ሰዱሰ ሙአለት ወሩ አለ ከትሳይ ወልዳ አማስር ለመስከረም በአተ ስላለት ማርያም ሳገረ ጸደሪያ መካነ ማሪና ወይት ልብሰት መስል ስጋት ወያንጸፈት ጽሐፈ እንሃ አመስራው አብር ለዝወር አመስራው አብሩ ለጥቅምት አመሰሉሱ ለህዳር በአታው ተወልቆስፋም አመስራው አብሩ በዘርኤ ዘካርያስ ተቋም አይቶት አመሰሉሱ ለታህሳስ በአታው ተወልቆስ አመስራው አብሩ ለዝወር አመስራው ሰኔ በዘገብር በዓለ ለክቴዎስ ኤጲስቆጶስ ወሰባ በዓላት በዛት ለተዋበ ተልሰ ዘይተገብረ ወደ ሰው መንበር ይገኝ ካለ አመስራው ሰሙ ጀና አመስራው ተሱ በዘወለዶች ለመድኃኒነ በዝወር አመስራው አብር ለጠረ ረፍታ አማስሩ ሰሙሲ ለካቲ በተዋባች ለምሕረት ለዘገብረ ተስካራ ወደ ዘጸዋ ሰማ አመስራው አብር ለዝወር አመስራው አብር ለመጋቢት አመስራው ተሱ በተወሰተ ለመድኃኒነ በዝወር አመስራው አብር ለሚያዝያ አምሩ ለግንቦት ለታቦ ለይብላ አማስሩ ለመስከረም ለታ ወነ ነሰን ልብት ይቆ ወከም ሀርነ ሊቃውንት አምሩ ለግንቦት ለታ አመስራው አብር ለዝወር ጋቡ በመድረገጹ ቤተክርስቲያን እንደተሰማይ ደብረ መጥማቅ ወይ ማርሶ መስራቅ ወምራቅ ሰሜን ወንድሙ ሁሉ አይጉር ወታየን ህደ በዛጥሩ በሃይማኖት በሰቃሉ አገሩ ይህዝ ገገረ ባላል ድንግል አመስራው ሐሙስ በአብይ ክሩ በአብይ ሰሃ ወድንግል ይህ ታስተርየም በዝንቱ ሐሙስ ወአዘ በለጽራት ምስለ መላእክት ወጻድቃን ወሰማዕት ምስሊያው ተናዳት ይሁ ክርስቲያን የሬዋ ካህለ ወይገብሩ በዓላ በአብይ ፍስሐ ወበአብይ ክብር አመስራው ሰኔ አመስራው ስብስብ ሲሆን አመስራው ሩባታ ተምረግጽ አብይ በዓል አመስራው ሐሙስ በተተከለ ወዳ ትሪክ ሰነ ወርሰማ አይዋን በዝወርህ አመስራው ለሰኔ በዛ አንቃ ወልዳ ማይ እንቆቆ ከነ በውስድ ቢያን አመስራው ለሰኔ በተተጋው ሐዋርያት ወዘሮ ደቃት እንሰደረታት ዳሴ በታ አመስራው ለአብይ ወከና ሁሉ ማለት ያለ ማርያም ቅድስት ድንግል በክሊያ ማርያም ላይ ተአምራ 30 ወሰላሴ ወአከብሮ ደላንቱ አራት ከመሆን ሰንበት ወይቆር ወተን ወይም ተሪ እስከ ዓለም አሜን በላንቱ በዓላት ዝክነ ቅድስት ድንግል በክሊያ ማርያም ላይ ተአምራ በኩሉ ሰንበት ዘይበታ ቤተክርስቲያን ለሰሚያ ተአምር ያለ ድንግል አውጎዝ ሊቃነ ጳጳሳት ለአቅረበ ዘክሮቶስሞ መሄደው ማንስት ለማይከሎ ደው ምክንያት ወኩሉ ነው ረስጋ ወክል ግብር ዘይከል በባስ ቤተክርስቲያን እስመ ለኩሎም ዘይሰሙ መጽሐፈ ተአምር ያ ዘይነበብ ተባርኮም ቅድስት ማርያም መሄድ ደው መሄድ አንስት በላቱ በዓላት ዝክነ ቅድስት ድንግል በክሊያ ማርያም ላይ ተአምራ ወኩሉ ሰንበት ይዝጋቡ ኢሉ አንስት ወሰቤ ቤተክርስቲያን ወይም ደህረ ፍጻሜ ከኔ ሰላም ያውጡ ዘርባቸውም ሰልፎ ወጥቶ ብሩቅ ሙደውም ወማሰሉም ከሳውዱም አርጃንም ወርስቲዮም ወባቱ አንስ ሰይድ ከለግባር ሶን በከመ ነገረ ጳውሎስ ወይደለው አስተጋቢዮን ህሊናሁን ለሰሚያ ተአምር ያለ ማርያም ወይኩን አቢ አርሞ አልቦ ዘይትናገር ወደ ጸናን ከወይሞ ወደ ደክመ ነገር ያጽሙ አንጥራን ተአምር ያለ ማለት ይባርክ ሊቀጳጳሳት ለሞ ያለው ሊቀጳጳሳት ይባርክ ጳጳስ ወለም ያለው ጳጳስ ይባርክ ኤጲስቆጶስ ወለም ያለው ኤጲስቆጶስ ይባርክ ካህን አብሮ ምስራቅ ወምራብ ሰሜን ደቡብ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ባረክ ምስራቅ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ባረክ ምስራቅ
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ባርክ ሰሜነ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ባርክ ደቡብ ولا ولو عرض ولا منفاس كدوز براكدي تواسس ولا ولو عرض ولا منفاس كدوز براكدي يا والذي عبير سبع من متعود سبع من يهوى ولدته وكان ወይም ሰለለ ኩሉ ክርስቲያናዊ ቀለ ስምዓት አምሪሃ ለማርያም እስመ አብይ ወቁር ውእቱ ወያጽኡ ሰሚዐተ እድ ወአንስት ከመ ይባኡ ውስተ ግዘት ወዘተኮሎ ሰሚዐተ አምሪሃ ይንሣ ቁርባነ በይእቲ ዕለት ለማእከሎ ደዌ ምክንያት ውቅ በከመ ንቤ ቀዳሚ ወዘኢተኩሎ ነሲአ ቁርባን ሰሚዖ ይሁር ውስተ ቤቱ ወይከውኖ ከመ ቁርባን ለመሰምዐ በአሜን ወእለስ ያሰቱ መጽሐፈ ተአምሪሃ ወኪዳና ለእግዝእትነ ማርያም ውፅአን እሙንቱም አሚነ ትስብእቱ ለእግዚአብሔር ወይትሄለቁ ምስለ አባግዕ አመሬቱ ለክርስቶስ ርጉማን ወውጉዛን ወውቁያን ይኩኑ በዘይፈ ቃሎሙ ጴጥሮስ ወጳውሎስ ወለነኒ በዘይፈ ቃልነ ለአባ ሚካኤል ወአባ ገብርኤል ውቁያነ ወውጉዛነ ይኩኑ እስመ ንሕነኒ ነሣእነ ስልጣነ ዚአሁም ወበእንተዝ አወፅነ ወአሰርነ
በማእሰር ዘይትፈታህ ለዚያ ከብር በዓለ ልደተ ማርያም ከመኡሁድ ሰንበት እስከ ዓመ ይመጽእ ወልድ ወላዲት ዓለም ዓለም አሜን። ያከብር በዓላቲሃ ለእግዝእትነ ማርያም ወይገብር ኩሎ ዘተአዘዘ ውስተ ዝንቱ መጽሐፍ ቡሩክ ይኩን እስከ ለዓለመ ዓለም አሜን። እሰግድለኪ ወእወድሰኪ ኦ እግዝእትየ ማርያም በከመ ወደሰኪ ዮሐንስ አፈወርቅ በድርሳኑ እንዘ ይብል ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም ቅድስት ድንግል ዘተሰቀወ እምኔኪ እግዚአብሔር ቃል ወፅአ እምኔኪ ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም ዘወፅአ እምኔኪ ንላዊ ኄር ተበአማን ዘአዘዘ ለበግዕ ቅዱስ ወሰበረከቦ ጸሎት ዲበመት ከብቱ ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም ድንግል እንተ ብእቲ ተበልከ ማእሰረ ሔዋን ማኅበሚ ተገደፋት እግዚአብሔር ውስተ ደይን ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም ድንግል ምድር ቅድስት እንተ በጽሐች እግዚአብሔር ዘይጸአን ደመ ደመና ብሩህ ወበአ ውስተ ዲቲ ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም ድንግል ዘአስተርአየ እምኔኪ እግዚአብሔር ቃል ዘያዕርፍ በቅዱሳኒሁ ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም ድንግል ዘሰምረ ብኪ እግዚአብሔር ይትወለድ እምኔኪ ቃል ዘንሰግድ ለኩ ምስለ አብ ወመንፈስ ቅዱስ ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም እሙ አንትነ ታወርያነ ተፈሲ ኦ እግዝእትየ ማርያም ድንግል ዘወለድኪ ለአማኑኤል ዘአቀበ ማኅተመ ድንግልናችን በለምጽና በኅብረቱ ሰላም ለኪ ኦ እግዝእትየ ማርያም ድንግል እንተወለድኪ አምላክ እንዘይትመስል መሰረተ ማኅፀንኪ ሰላም ለኪ ኦ እግዝእትየ ማርያም ድንግል እንተወለድኪ ንጉሠ እንዘይትረሃብ ወእንዘይትወለድ አንቀጸ ማኅተመ ድንግልናኪ ወተሰመይኪ እሞ አመተ በለተ መድኃኒነ ቅዱስ ሰላም ለኪ ኦ እግዝእትየ ማርያም ድንግል እስመ ረከብኪ ሞገሰ እግዚአብሔር ምስሌኪ ጸሊ ወሰአሊ ለነ ምህረተ ሀበ ወልድኪ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ተአምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል በክልኤ ማርያም ወላዲተ አምላክ ጸሎታ ወበረከታ ይሃሉ ምስለ ኩልነ ሕዝበ ክርስቲያን ለኩሎም ሰማዕታት ኤርትራ ሁሉ ሃይማኖት ለዓለመ ዓለም አሜን። ዓለም ዓለም አሜን። ወሀሎ አሐዱ ብእሲ ባዕል ወነጋዲ ዘስሙ ፊልጵስዩስ በሀገረ ኒቆላንያ ወወቅቱ ምግባረ ሰናይ ወይምህግ ነዳያነ በውስተ ምጽዋት ብዙ ወአተ ዕለተ ሀልየ በልቡ እንዘ ይብል እስመ ሊተ ንዋይ ብዙ ወብየ ብዙ ወርቅ ወብሩር ወእፈቅድ ሀበ ለነዳያን ወለምስኪናን እምቅድመ እሙት ወእፍልስ እምዝንቱ ዓለም ኃላፊ ወእምድኅረ ሞትኩ ምንተ ይበቁዐኒ እመወሃቡ ካልአን ንዋየ ዘኢኮነ በእዴየ አልብየ እሴት በመንግሥተ ሰማያት ወይእዜኒ ከመ አሐዝ በሕይወትየ እስመ ይክፍል ሊተ እግዚአብሔር ወዘንተ ብሂለ ወሃቦ ኩሎ ንዋይ ወጥሪቶ ምጽዋቶ ለነዳያን ወለምስኪናን ሱኑሳን ወለእገራት ወለእጓለ እማወታ ወያተርፍ ንሲከ ወኢምንተኒ ወሀተ ዕለተ እምድኃነው ተአምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ጸሎታ ወበረከታ ይሃሉ ምስለ ኩልነ ሕዝበ ክርስቲያን ለዓለመ ዓለም አሜን። ወሀተ ዕለት እንዘ ሀሎ የአቡድ ውስተ መራህብተ ሀገር ረክቦ ለአሐዱ ብእሲ ነጋዴ ዘሲሙ ሲላን ወእምቅድመ አይእቲ ዕለት ይትአመሩ በበይናቲሆሙ በፍቅር ወተአምኖ ሲላን ፊልጶስ ወይቤሎ ኦ ፍቁሬ ምንተ ኮንከ ወናሁ በርእየከ በአቢይ ንዴት ወይቤሎ ፊልጶስ ኦ እሁየ ዘወሀበነ እግዚአብሔር በእዴየ ናሁ በእደ እግዚአብሔር ወይቤሎ ከአበ ውእቱ ነጋዲ እመ ሀርከ ኩሉ ንዋይከ ወለእመ ነዳይከ ኢትሕዝን ወናሁ ወሀብኩከ መካልየ ወርቅ ወብሩር በዘትገብር ቦቱ ወትሳይል ወረባሁ ይከውኑ ለከ ወርቃሁ ሊተ ወእምዝ ወሃቦም ዲናረ ወርቅ ከመ ይትገበር ቦቶን ወነስአ ውእቱ ብእሲ እምኔሁ ዲናር ወሆረ ብሔረ ረብሃ ወመጽወተ ለነዳያን ወለምስኪናን በከመ ልማዱ ወአመ ዕለት ይትራከቡ የሀጡቶ ወይቤለው ዘከመ እፎ አርባዕከ ዲበ ተአምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል በክልኤ ማርያም ወላዲተ አምላክ ጸሎታ ወበረከታ ይሃሉ ምስለ ኩልነ ሕዝበ ክርስቲያን ሰማያዊ ወአንባቢ ለዓለመ ዓለም አሜን። ወናሁ ተሰምዐ ጸሎትከ ወምጽዋትከ በቅድመ እግዚአብሔር ወበቅድመ እግዝእትነ ማርያም ወተአምሁ በበይናቲሆሙ ወእምዝ ተመይጠ ሲላን ውስተ ቤቱ ወአውፅአ ውስተ መዛግብቲሁ ወርቀ ወብሩር ዘአልቦ ህልቅ
وهذا مسوات لنبيان ولمسكنان بأنت اسمع لنا مريم وهنا صلاة بيت كريستيان وأسروا بكل سرقاوية ورق وغرور وألباس كبر ومن طوال ونوايا كبسات مصاحبت وهوت نبر انزي سلاقوس بيت كريستيان أدهانتهم أغانن تصواكان وسبب فلس أمزنتو عالم تمتوت نفسه بأدم ملائكة برهان مستمكان عرفت صلاة وركتا يحلو سلو كل الهزب كريستيان سبحانه مواليش تسوي وماريا بيجي صلوت ودار ويجلسو قربان تدنني وسسمك إنه لسنسا ورقبي نسي تقالب بابي ورقاوش ما تقرن جايز ودازرك ومن دار يبسنك فدي سايا سواتج مريم سواتج مريم سواتج مريم سوات وقدامر اجي ومدامر اجي تساب اللون يوم مدرك مريم وقال وهل تركت إرهاق ما كلمة زيو
ዘይሁን መርሃት ዓለም ክርስቲያን ለተቀበላት ምዕራፍ ስብሐት ሃይማኖት ጉባኤ መንፈሳዊ ተጸጋው ኃይል ለከንዘን ወድ ሶይና አረፍ ለዝሉሁ በአልባብ ይህን አሰማስል አምሳለ መንግስት ከበቱ እንቲያቆም ተቆሮልከ ዚነ ኢየሱስ ዘቦት ለከ ስብሐት
أبراهيم صلى الله عليه وسلم يا بيت كامل قول تشي ولو يا بيت أبو نزول أمراضنا كانت كانت ودلوب كشادنا وأبو وأبو كانت وأبو اليقظة أبيت أبدتكم قولوا تعالوا سبحانه قولوا يا رمضان يوم هذا الأصل تفسير يوم هذا فرد الساعة كان بحنا سجدوا بسم آب وولد ومنفس قدوس هذا أملاك أبويتا كل عالم زحسك እግዚአብሔር أقص لنفسنا سكانا منفسنا تفوز نسخائخا باب حدا ودخا بيتنا أملاكنا مدحننا يسوس كريستوس نبينا بيتروس نسخائخا توحيخا أبرز ذا توحي إزياء نبيت كريستياني كهنساي نايسيول أبدا قداتنا أقادمتن كتخوان كنا وصوانا يكلني يوم مفتح من قصة السماوات مع خاخ بكائية أمدرز أسر كايو السماء استأثر خون إيو أمدرز فتح كايو دما السماء استفتح خون إيو تبال كايو نسخائخا سبتنا نستن باردكا كلهم ببسمان بقال من بس كبسون تبطع الناس وصن يخونوا حتى بدلنا بزغمكو بقاي بقال باري أهول بفتتن زي فتتن تبدلوا بيتا نزل أقل قلتها أبتاتين حاتين أصنعيخ حلوة من تمحسن منكم وقال حتى تنيا بدلنا نزغمكونا عين تلت باريخ أبتحني بأصلوس كدوس أولهم بس تبطع الناس وصن يخونوا حتى بدلنا نزغمكو بقاي بقال باريخ بفتتن زي فتتن تبدلوا ومحاري بعد بزح مهرت مفكر سب سخن كأبير أملخنا ناي علم حتى ترحقنا يسوتنا نستن بارد كان صحوهم تقبل نايزل على الهوت برهان كوني أبهر لهم أوبيتا كله حتى أتمون حدا كلهم نسخال هو مفكر سب يخامو وأبير أملخنا بعد بزح مهرت معادك ترحق مهرتك تبزح صادقنا عين باريخة حتى إسرائيل لي كلهم سوتن أنستن بارد كان كابدلين كان مرجمون على أوبيتا بنزاربون بنصرحون بنحاسبهم كلنا عخان تبدلنا كحدا قلنا سريلنا نحسيلنا يغلب بدلنا እግዚአብሔር أملخنا نسخال هو مفكسر يخامو وويتا فتحنا الناس أنا نجبرنا كل هزبخا بتحيم حتاتنا نصوم كنا عين عقل قلقا بتحني وويتا نرأس لك باباسات أبا بيتروس ذكروا نبسو أبا باولوس ذكروا أملخنا نبزح عمتات النوح زمنات بسلك بسلام حلونا وويتا نمتقري أملخ حلوه ذكروا بسلكم بسلام نحلوه وبيتا نلك أنا باباساتن يبسكوبوساتن كساوسن دياقناتن أنا كونسيسن أنببتن مزمرانن دناقلن منقوساتن ردان قوارن زيبلان زختاماتن سوقتن أنسن أرقوتن حساناتن أبزاق قدس بيت كريستيان كاقو يبون زلو كله وخاذ ذكر بأمنة خرستاس أصنعيهم وبيتا نحن ذكروا نفسهم مس أبراهام ساق يعقوب أنبر معناون ككل بدل مرجمن كحدثن كحسيقا من حال موجازن أحنا بخدمة برسنة مس كحدنة لوط هيمانة كمس أنبار أحنا
ጎይታ ጥበብን ሓይልን ልብን ምስተውዓልን ኣእምሮን ሃበና ኩሉ ሳዕ ካብ ተፈትሓና ኩሉ ግብሪ ሰይጣን ካብ ሕጂ ክሳዕ ንዘለኣለም ፈፂምና ከም ንርሕቅ ግበረና ኦ ጎይታ ፍቃድካን ድሌትካን ኩሉ ሳዕ ከም ፍፅም ሃበና ስምናዊ ምስ ኩሎም ቅዱሳን ሰማዕታት ኣብ መንግስተ ሰማያት ኣብ መፅሓፍ ሂወት ፀሓፈልና ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኡን መንፈስ ቅዱስን ምስጋናን ስልጣንን ብኡን ዘለካን ሎምን ኩሉ ሳዕ ንዘለኣለም ዓለም ኣሜን። ቅዳሴ መላእክቲ ተቀበለ ይቀበለልና በረከታ ለወላዲተ ኣምላክ በረከታ ለሰንበተ ክርስቲያን ቅዱስ ይሃበና ከብካብ ንፀመራ ቅዱስ ይበሎ አብርሃምን ሳራን ዝባረከ ኣምላክ ይባርኮም ንበል አቡነ ዘበሰማያት
وبركاته أمان أمين بروك እግዚአብሔር አብ ዘቡላን አምላክ አሜን ወብሩክ ወልድ ዋሕድ ዘተወልደ ማርያም ቅድስት ድንግል ወሐደዚያን አሜን ወብሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መቅደመ ኩልነ አሜን ብሩክ እግዚአብሔር አብ ዘቡላን አምላክ አሜን ወብሩክ ወልድ ዋሕድ ዘተወልደ ማርያም ቅድስት ድንግል ወሐደዚያን አሜን ወብሩክ መንፈስ ጰራቅሊጦስ መቅደመ ኩልነ አሜን ብሩክ እግዚአብሔር አብ ዘቡላን አምላክ አሜን ወብሩክ ወልድ ዋሕድ ዘተወልደ ማርያም ቅድስት ድንግል ወሐደዚያን አሜን ወብሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መቅደመ ኩልነ አሜን ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደረግልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለዓለመ ዓለም አሜን ሰልል ለአብ ወወልድ ላይሌ ወላይለ ዝንት እግዚአብሔር ይስማዕከ በቡሩክ ይቀበልከ እንበል አቡነ ዘበሰማያት ተዘከረኒ አብየ ቀሲስ ዘጠለትከ ቅዱስ እግዚአብሔር ዘከራ ለክነትከ ቅዱስ ከመስከ ደቋረን በሎሙ እግዚአብሔር ወመብራት እግዚአብሔር ወመብራት እግዚአብሔር
ለክሙ እንተ ለያብው መባ سلام تسبت تزازا كلنا ورار سبرا للصاي ويسمع زغون يكون كيمن بغل صلاة عندك سجل لا يجزي بفرحات ክርስቶስ አምላክ ክርስቶስ አምላክ ዘበተከምነነ ኩሎ ማይሰራት አሁን በማለት ከማይቱ መድኃኒት ተነፋቀው ሰጣፍ ማይከን ተመራከን ከንሳቦት ገለም ንሱ እንደሰብጥሰ ለላሃደኩም ኃጢአት ተሐደብከሙ አንተ እግዚአብሔር ዘንጸበከ ከነተላቃን ከንሳ ለገብር ግብረከነ ኩሎ ለክርስቲያን ከቅዱስ ከመሄዱ ኃጢአት በድመም ሲሱ ወይቱ ኩሎ ማይሰራት ወይ ዘንካገን ሲሆን አስስብና ልትቀው ፈረዘ በተብላ አቁዲ ቆይማት ከአቦዮ አቦዮ አትየ وبنت انا قبل كانوا وبنت الله من ارض يوم ساكن بسيلنا هنا تبرد بتقول كما سمعت او لما بسنك كتب عمره او ذن ولا عمره او بس او كتب او ابدا او كنا سمعت سمعت الامر او نزل يعني امرنا يا كل ترى سوّنا لنا يسر الهاتاون باركنا وقدسنا وانصحنا ومن على البريه تسمع ومن هذا الكتاب ما عندنا እግዚአብሔር ፍጹም ቅልጥፍና ክቡርን ብንጽሕና ቀልቡን ጻመውን ክብረውን ክዝክር ምንት ዲያቆናት እንለምናለና እግዚአብሔር ድሌትነቶም ክፍጽም ትጋት ክቡርን ምንት ተራዳት ዲያቆናት አንበብት መጽሐፍት መዘምራን እንለምናለና እግዚአብሔር ልመናን ክሰምዕን ዘዓዝነ ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ልበን ክሕድርን ጻመውን ክቕበል ምንት መበለታን ገዳስ ዘይብለን እንለምናለና እግዚአብሔር አክሊል ድንግልና ክቡርን እግዚአብሔር ውሉድና ዋልድ ክኾኑ ጻመውን ማቀበል ምንት ተናግል እንለምናለና እግዚአብሔር ዓስቢ ትዕግስቶም ክቡርን ምንት ዕጉሳት ሰባት እንለምናለና ብነስምና ኮይኖም ኩሕሉ እግዚአብሔር ፍጹም ሃይማኖት ክቡርን ምንት ህዝባውያን ምእመናን እንለምናለና እግዚአብሔር ሰናይ ዕድል ሓጢአቶም ንምስራሕ ናይ ካልኣይ ልደት ጥምቀት ክቡርን ባህልን ቅዱስ ሥላሴ ካሓቶም ምንት ሓደስቲ ኣመንቲ እንለምናለና እግዚአብሔር አመዋዕሉ ብዙ ሰላም ክቡርን ምንት መፍቀሪ ኣምላክ መድሓ ገርና እንለምናለና እግዚአብሔር ፍርሃቱን ጥበቡን ክቡርን ምንት መኳንንት ሰበስልጣን እንለምናለና እግዚአብሔር ነፍሲ ወከፍ ስልጣኖም ዝዕሾን ድሌትና ቀዲሙ ክሓስበልን ክሓልየልን ኩሉ ዓለም እንለምናለና እግዚአብሔር መገዲ የማን ክመርሖውና መሕደሪ ካብ ሰላም ክመሶም ምንት ባሕሪ ብየሱስን ዝነብሩ ሰባት እንለምናለና እግዚአብሔር ምንትንና ዕለት ሲሳዮም ክቡርን ምንት ጥምያን ጽሙኣን እንለምናለና
እግዚአብሔር ፈጽሞ ካረጋጋው መንጥርስናት ቢያን ልምናለሆነ እግዚአብሔር ከማሰርተን ፈትሖ መንጥስራት ልምናለሆነ እግዚአብሔር ነና ሀገርን ፈሰመን ትምረኻን ልምናለሆነ እግዚአብሔር ትዕግስትን ኩናት ምትክቦም ፍጹም ዛጎም ከፍሎም መንጥስ ተሰብ ሰባን ልምናለሆነ እግዚአብሔር በጥቅፉ ሰመረት ጸጉም ክልኩለም ምትማን ቢያን ልምናለሆነ እግዚአብሔር ናይረት ቦታ ክቦም እንደተማው ቅዱስ ቤተክርስቲያን ስሙት ሰባን ልምናለሆነ እግዚአብሔር በዝናን ከሐሰበ ካቆጠውና መሬት ተመልሶ ፍጹም መሬት ክቦም እንደዘበለ አቦታና ሐዋትና ሐና ልምናለሆነ እግዚአብሔር ዝናብ ዝድለይ ስፍራ ከስል ለምትዝናብ ልምናለሆነ እግዚአብሔር ናፍላክ ሳዕ ወሰነ መዓወም ከንተ ምክንያት አፍላክ ልምናለሆነ እግዚአብሔር ምድር ዝራን ዘርዘር ንትረክባ ምትግረ ምድር ምሕሉ ናብ ጸረብ መንፈስ ሰላም ከለና ልምናለሆነ ባርም መንፈስ ቅዱስ እንተንስ ለቢና ብፀጎብ ንዓቢ ብስሙን ክንመካ ኣብ መሰረት ነቢያት ሐዋርያት ክንነ ጸሎትና ሰሚዑ በል እግዚአብሔር አምላክ ገልና ወንዘ Christ.
መልእክተ ጳውሎስ ናብ ሰብአ ቆሮንቶስ ካልኣይ ቆሮንቶስ 9 ካብ ምዕራፍ 9 ካብ 1 ፍጻሜ ንክርስቲያን ዝተዋህበ ረድኤት ብዛዕባ ነቶም ኣብ ኢዳ ዘለዉ ኣመንቲ ዝኸውን ረድኤት ክጽፈልኩም ዘድሊ ኣይመስለንን። ከመይ ክትሕግዙ ድልዋት ምዃንኩም ፈልጥ እየ። እቶም ኣካይያ ዘለዎም ኣሕዋት ካብ ዓሚ ጀሚሮም ንምሕጋዝ ዝተዳለዉ እዮም እናበልኮ ኣብ ሰብ መቄዶንያ በኣኻትኩም ተሓቢነ እየ። እቲ ትግሃትኩም ከኣ ንብዙሓት ኣነቓቒሕዎም ኣሎ። እቲ በኣኻትኩም ዝተሓበናዮ በዚ ተግባር እዚ ኮንቱም እንተኸይከውን ግና ከምቲ ዝበልክዎ ተዳሊኹም ክትጸንሑ ነቶም ኣሕዋት ልኢኸልኩም ኣለኹ። እዚ ከዓ መቄዶንያውያን ምሳይ እንተመጹ እሞ ከይተዳለኹም እንደጸናሕኩም በኣኻትኩም ብምምካሕና ንሕና ጥራይ ዘይኮንናስ ንስኻትኩም ከይተሓፍሩ ኢለ። ስለዚ ነቲ ክትልግስዎ ዘይተስፈርምዎ ህያብ ኣቐዲሞም እንትኸዳልዉ ነቶም ኣሕዋት ኣብ ቅድሚ ናባኻትኩም ክኸዱ ተኻእክዎም። እዚ ከዓ ፈቲኹም እምበር ተገዲድኩም ከምዘይገበርኩሞ ተረዲ እዩ። ብልግሲ ምዝራእ እቲ ብውሑድ ዝዘርእ ብውሑድ ከም ዝዓጽድ እቲ ብዙሕ ዝዘርእ ድማ ብብዙሕ ከም ዝዓጽድ ፍለጡ። ኣምላኽ ሕጉስ ወሃቢ ዝፈቱ እሞ ነፍስኩም ብባሂ ወይስ ብግዲ ዘይኮነስ ከምቲ ብልቡ ዝዓለኖ ይሃብ። ኣምላኽ ከዓ ዘድልየኩም ኩሉ ረኺብኩም ብሰናይ ተግባር ኩሉ እሱሳት ኮንኩም ምእንቲ ክትርከቡ ጸጋ ከብዝሓልኩም ይኽእል እዩ። ከምቲ ቅዱስ መጽሓፍ ንድኻ ብልግሲ ሃበ ጽድቁ ንዘለዓለም ይነብር ዝበሎ እቲ ንዘርኣይ ዘርኢ ንመግቢ እንጀራ ዝህብ ኣምላኽ ዘርኢ ክበኩምን ከበርክተልኩምን ከም መጠን ልግስኹም ከዓ ንምህርትኹም ከበርክተልኩም እዩ። ኩሉ ግዜ ለጋሳት ምእንቲ ክትኮኑ ብኩሉ ወገን ክህትመኩም እዩ። እቶም ነቲ ውህብቶኹም ብኢድና ዝቕበሉ ድማ ንኣምላኽ ከመስግኑ እዮም። እዚ ናይ ልግሲ ኣገልግሎትኩም ጎደሎ እቶም ቅዱሳን ምምላእ ጥራይ ዘይኮነ ሰብ ንእግዚኣብሔር ዝዓዘዘ ምስጋና ከም ዘቐርብ ይገብር እዩ። እዚ ናይ ልግስኩም ኣገልግሎት ንስኻትኩም ነቲ ዝተቐበልኩሞ ወንጌል ክርስቶስ እምነት ከም ዝኾንኩምን ንኣቶም ንኩሉ ሰብን ለጋስ ከም ዝኾንኩምን ስለ ዘረድእ ብዙሓት ንኣምላኽ ከመስግኑ እዮም። ንስኻትኩም ይናፍቑኩም እዮም። ስለዚ ኣባኻትኩም ዘሎ ማዕልያ ዘይብሉ ጸጋ ኣምላኽ ምእንታኻትኩም ይጽልዩ እዮም። ስለቲ ክንገር ዘይከኣልዎ ድማ ንኣምላኽ ስብሐት ይኹኖ።
በዚያነ ያለ ነፍሳትን በራሳልዶ በምሕረቱ በእንተ ስሙ ቅዱስ ናይ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ረድኡን ሃዋርያን ካብ ዝረኸበ ካብ ዝኾነ ጴጥሮስ ዝረኸበ መልእኽቲ እዚ እዩ። ጸሎትን በረኸቱ ምስ ኩላት ህዝበ ክርስቲያን ይኹን። ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ ቁጥሪ 15 ክሳብ ፍጻሜ። ንክርስቶስ ብልብኹም ከም ጎይታ ቀድስዎ ብዛዕባ እተኣባኻትኩም ዘላ ተስፋ ንዝሓትኩም ዘበለ ምላሽ ምሃብ ምእንቲ ክትኩሉስ ኩሉ ሰዓት ድልዋት ኩኑ። ግናኸ ብልውሃትን ብኽብርን ግበርዎ እቶም ነቲ ብክርስቶስ ዘለኩም ሰናይ ኣካይዳኹም ዝፀርፉ በቲ ዝፃረፍዎ ምእንቲ ክሓፍሩ ንጹሕ ሕሊና ይሃለኹም። ከመይ ኣምላኽ እንተ ዳ ፈቒድዎስ ካብ ክፉእ እናገበርካ ሰናይ እናገበርካ ሓሳረ መከራ ክትጸግብ ይሓይሽ። ክርስቶስ ምእንቲ ሓጢኣት ሓንሳእ ንሓዋር ሞተ። ናብ ኣምላኽ ምእንቲ ከቕርበልና ጻድቅ ኩሎ ምእንቲ እቶም ሓጥኣን ሞተ። ብስጋ ሞተ፣ ብመንፈስ ግና ህያው ኮነ። በዚ መንፈስ እዚ እውን ከይዱ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝነበሩ ነፍሳት ድሕነት ሰበኸሎም። እዚኣቶም እቶም ቀደም ብዘመን ኖህ እታ መርከብ ክስራሕ ከላ እግዚኣብሔር ብትዕግስቲ እናተጸበዮም ከሎ ምእዛዝ ዝኣበይዎ እዮም። ኣብታ መርከብ ሒደት ማለት 8 ነፍሲ ብማይ ደሓና። ማይ ናይቲ ሕጂ ዘድህነኩም ጥምቀት ምልክት እዩ። ጥምቀት ከዓ እቲ ብትንሳኤ ኢየሱስ ክርስቶስ ብንጹሕ ሕሊና ናብ ኣምላኽ ዝቐርብ ልመና እዩ እምበር ናይ ሰብነት ርስሓት ዝሓጽብ ኣይኮነን። ንሱ ናብ ሰማይ ዓሪጉ ኣብ የማን ኣምላኽ ኣሎ። መልእኽትን ስልጣናትን ሓይላትን ይግዝእዎ ኣለዉ። ዋህወይ ታፍቅር ለዓለም ዓለሙን ሓላፊ ቶትን ሓላፊ ጸሎቶም በረከቶም ይዓሉ ስለኩልና ህዝበ ክርስቲያን ሰማይ ወአን ባቢል ዓለም ዓለም አሜን። ግብረ ሐዋርያት ምዕራፍ 27 ካብ ፍቅዲ 21 ስጋብ 33 ኣኽሊል ከይጠዓሙ ብዙሕ መዓልቲ ምስ ገበሩ እኽሊ ከይጠዓሙ ብዙሕ መዓልቲ ምስ ገበሩ ድማ ጳውሎስ ኣብ ማእኸሎም ደው ኢሉ ከምዚ በሎም፣ ኣብቱም ሰባት ምኽረይ ሰሚዕኹምኒ እንተ ትኾኑ ነርኩም ካብ ቀርቴስ ኣይ ምተበገስኩምን ነርኩም። እዚ ፀበባን ጉድኣትን እዚ ኣይምረኸበኩምን ነይሩ። ሕጂ ድማ እዛ መርከብ ክትጉዳእ እያ። ካባኻትኩም ግና ሓደ እኳ ኣይክጠፍእን እዩ። ስለዚ ክትሃድኡ እልምነኩም ኣለኹ። እዛ ለይቲ እዚኣ እቲ መልኣኽ ናይቲ ኣነ ናቱም ኣገልጋሊን ዝኾንኩ ኣምላኽ ኣብ ጥቓይ ደው ኢሉ ጳውሎስ ኣብ ቅድሚ ቄሳር ደው ክትብል ኢኻ። እንሆ ነቶም ምሳኻ ዝሳገሩ ኩላቶም ኣምላኽ ይብኳ ኣሎ እሞ ኣይትፍራህ በለኒ። ስለዚ ኣቱም ሰብ ኣጀኹም፣ ኣነ ከዓ ከምቲ ንዕኡ ዝነገረኒ ከምኡ ዝኸውን ንኣምላኽ ኣኣምኖ እየ። እንተኾነ ናብ ሓንቲ ደሴት
ክንግፋዕ ኢና ኣብ መበል 14 ለይቲ ኣብ ባሕሪ ሃዲእና ንፋስ እና ኣጋፍዓና ክንከይድ ከለና እቶም መርከብና እታ መለክዒ ገይሮም እንተዓቆኑ 4 ሊትር ኮይኑ ረኸብዎ ካብኡ ቁሩብ ሕልፍ ኢሎም ካልኣይ መለክዒ ገይሮም ዓቆኑ ፈርሑ ካብ ብሸነኽ ድሓሪት እታ መርከብ 4 መልህቕ ኣውረዱ ክውግሓሎም ከሎ ከዓ ጸለዩ እቶም መልክዐኛታት ድማ ካብ መርከብ ክሃብኑ ዘለይዎን ከዲካ ኩሎም ተሰማሩ أملاكنا مسوعة أبطالنا أورهان تقبلك أبكندو إسحاق وجبجاق والبقي عدالي خازورت قالوا أوغيتا كم مسوعة أنزام عزعت أن تقبل أبكندو دما بزحي صاحب كان محرد كان كابل عليل أخلنا كابلو سيوت أنا حقيقتنا نصحان كن كون كبرنا أو كرسب أكدمي ناي نسهلنا خامس كانا كنقل لك أدوحنا كبرنا كل زمن إوتنا بحكي من نسهلنا قوينا بدستان بحبوسن كنقل لك أبحنا رسول صلاة سلام لكلكم وانا حانتي بيت كريستيان ذكرها احنا نلمنك تملا القدس تقول لك ديت انت اخوانك ولايه املاح حد خصوص ده سيبالكي امين الناس ولدنا سيبالكي نفساتنا محرتك قبرنا حياتنا حرقنا ناقويتنا لمنلنا آمين الماريان قدس نسيت ولاية أملاك سيبالكي كسبت لمني حياتنا حرقنا ناقوسس ودخل لمنلنا آمين سيدخونك ونسيت نقل سيبالكي ناي بحرنا تنكحت زخونك سيبالكي أملاكنا ولدنا سيبالكي أنا يسوع كريستوس نائب حقك متعارف الزبان كم خير وحاجاتنا من حد قلنا تذكرنا لمنا كلنا
መንግሥትን ኃይልን ክብርን ዘላለም ናት አሜን። ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም እብለክሙ በድናሁ ድንግል ሥጋሁን ድንግል አለ እግዚአብሔር ጸባኦት ሰላም እብለክሙ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍሬ ከርሥኹም ምሉእ እዩ። ኦ ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦ ትስብእቲ ደስ ይበልኪ ኃጢአትና ምንትሰረይና ናብ ክቡር ወድኺ ኢየሱስ ክርስቶስ መንታና ሰሊሖም እግዚአብሔር ስለጂ ኦሮ ኩረከርስጂ አብ ኮረድ ኢየሱስ ክርስቶስ ለመስከለና ናንሰ
እንስሳ ولكنك ولا حوارياتك نصحاب وسط كل أصناف عالم كما يسبق ويمهر وجل منك ويفوز كل دوية وكل أمان دوس وكل هدك جن ومسيرك وبعضهم كما علم ويزن دين وأملاكنا ومن العلي برهانك وسكت وآور العين ألبابنا وهلنا ورسلنا الوان نسمع بطبع قال وجل كريس أقوى بعد أن نكبر كما سمعنا كما يريد علينا ورسلنا ينتهى رسالة وسام كما تسرع بس عن الحزب كما كل الوان لمن السماء روك እግዚአብሔር አባለ ኩሉ ዓለም አምላክ ወብሩክ ወልድ ወአሐድ ወኢለ ማርያም مثل كل ቅዱስ ዘዜነ ወማቴዎስ ቃሉ ወልድ እግዚአብሔር መንግሥተ ሰማያት ቀሪባላ መሆንን ተነሳሁን ነታ መዓልቲ እቲኣ ነታ ሰዓት እቲኣን ግና ብዘይካ ኣብ ኮይኑ ናይ ሰማይ መላእክቲ ኮይኑ ወልዲ ኮይነ ሓደ እኳ ዝፈልጣ የልቦን ከምቲ ብዘበን ኖህ ዝኾነ ምጽኣት ወዲ ሰብ ከዓ ከምኡ እዩ ክኸውን እዩ ከምቲ ብቅድሚ ማይ ኣይሂ ዝነበረ ቅንያን ክሳዕ እታ ኖህ ኣብ መርከብ ዝኣተወላ መዓልቲ ክበልዑን ክሰትዩን ከውስውን ክዋሰቡን ዝጸንሑ እሞ ማይ ኣይሂ መጺኡ ንኩሉ ክሳዕ ዘጠፍእ ዘይፈለጡ ምጽኣት ወዲ ሰብ ከዓ ከምኡ ክኸውን እዩ። ሽዑ ክልተ ሰብ ኣብ ሓደ ግራት ክጸንሑ እዮም። እቲ ሓደ ክውሰድ እቲ ሓደ ድማ ክሕደግ እዩ። ክልተ ኣንስቲ ኣብ ሓደ መጥሓን ክጥሕና እየን። እታ ሓንቲ ክትውሰድ እያ፣ እታ ሓንቲ ከዓ ድማ ክትሕደግ እያ። እምበኣርከስ
ወይታኹም በየነይቲ መዓልቲ ከም ዝመፅእ ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቕሕቡ ግናኸ እዚ ደኣ ኣስተውዕሉ በዓል ቤት በየነይቲ ክፍለ ግዜ ናይቲ ለይቲ ስራቂ ከም ዝመፅእ እንተትፈልጥ መነቕሐ ነይሩ ቤቱ ክትከዓት እውን ኣይመሓደገን እምበኣርከስ ንስኻትኩም እውን ወዲ ሰብ ብዘይ ሓሰብኩምዎ ሰዓት ክመፅእ እዩ እሞ ተዳሊኹም ንበሩ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እግዚአብሔር ቤተሰብ መፍቀርቲ በቤታችን ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ለካዕዶም ንቅዱሳን ፍጹም ሰላም ናይ እግዚአብሔር ከመይ ኣለኹም ከመይ ፀኒሕኩም ክሳብ ዛ ሰዓት እዚኣ ከመይ በፂሕኩም አሜን። እትሉእ ለባህርን ሃያልን ዝኾነ እግዚአብሔር አምላኽና በአና ድኹማት ባሮቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን ዝኸበረን ዝተመስገነን ይኹን አሜን። ዝኸበረን ዝተመስገነን ይኹን እግዚአብሔር አምላኽና ነቲ ዘድልየና ነቲ ኩሉ ንደልዮ ንክህበና ናብዚ ዝተቀደሰ ስፍራ ነቲ ዝለመናዮ ኩሉ ክህበና ነቲ ዝበደልናዮ ድማ ይቕረ ንኽብለልና ነቲ ንደልዮ ነገር ድማ ንኽንልምኖ ናብዚ ዝተቀደሰ ስፍራ ስለ ዘምፃእና ክብሪ ምስጋና ንዑ ይኹን። ሎሚ በዛ ሰዓት እዚኣ በዛ ዕለት እዚኣ ካብቶም ኩሎም ጽዋዓት ዝኾኑ ናብዚ ቤት ኣምላኽ ንኽመፁ ሓሳብን ሕልምን ድሌትን ዝነበሮም ሰባት ብዙሓት እዮም። ግና እግዚአብሔር ኣምላኽ ንጥዕናና ከይጉደለ ናብዚ ዝተቀደሰ ስፍራ ስለ ዘምፃእና ክብርን ምስጋናን ንዑ ይኹን። ነቶም እናደለዩ ክርከቡ ዝቦታ እዚ ናይ እግዚአብሔር ኣምላኽ ዝተቀደሰ ስፍራ ንኽበፅሑ በረኸት ናይ እግዚአብሔር ኣምላኽ ንኽሓድሮም እንዳለመኑ ግና ብሕማም ምክንያት ናብዚ ቤት እዚ ክመፁ ዘይከኣሉ ወገናትና ኩላትና ብፀሎት ክንዝክሮም እግዚአብሔር ኣምላኽ ቅዱስ ፈቃዱ ይኹን። ነቶም ዝሞቱ ድማ መንግስተ ሰማይ ከዋርሰልና እግዚአብሔር ኣምላኽ ቅዱስ ፈቃዱ ይኹን። ሕልናና ሰብሲብና ናብቲ ናይ ሎማዓንቲ ብካህናት ዝተነበ ናይ ዕለት ወንጌል ቤተክርስትያን እናሰርዐቶ ቃል ከም ፍቃድ ኣምላኽ ክንርኢና ናይ ዕለት ወንጌል ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 24 ካብ ፍቅዲ 36 ዘሎ ቃል እዩ። እቲ ቃል ከምዚ ይብል እታ መዓልቲ እቲኣን ነታ ሰዓት እቲኣን ግና ብዘይካ ኣቦ በይኑ ናይ ሰማይ መላእክቲ ኮኑ ወልድ ኮነ ሓደ እኳ ዝፈልጣ የልዎን። ከምቲ ብዘመን ኖህ ዝኾነ ምጽኣት ወዲ ሰብ ከዓ ከምኡ ክኸውን እዩ።
كمتي بقدمي ماي أيهي زنبرك النيات كساعتانو كم أب مركب زأتولا معلتي كبلعون كساتيون كوسبون كواسبون زصنحو أمو ماي أيهي مسيون كلهم كساعزة زي ثلاثو مسعات ود سبكا قومو كخود إيو شعو كل التسب أب حدا قرات كسنحو يوم إتحدا كوسد إتحدا دماء كحدق يو كل أنستي أب حدا مدحان كتحناين إتحانتي كتوسد إتحانت دماء كتدحنيا مباركس بويتاخم بينيتي معلتي كم زمت أيتفلطوني هم نخحو قناخة دا أستوعلو بعلميت بينيتي كفلة قزي نايليتي سراقي كم زمت انت زفلت المناقح نيرو بيتو فتوقعتون أي ما حدا قان مباركس نستخاتكمون ود سب بزي حسبكم واسعات كمت إيمو تداليهم نبرو سلك قالوا زي أمير عملاق زغبرا مستمسكنا يخون نحنا أن نتكملو هاي لك قال مباركس بويتاهم بينيتي معلتي كم زمت أيتفلطون يخون مو كل جزء نقحاتكم ناو حكي إذا قال زي أو زي زمن نايكرمتي ماي ززن ولو مدري فريعة توقللو دحري مبقال له كله اتي نايزرئن زلو هيدت كله زفت صملو مالتي بمجمريات زرئي زرع دحراي يبقول شعو عمبد شعو فريوز شعو دما مستعص اخلي ينقص مسنقص ات اخلي ناب قفو اتي كرداد وي دما خال سعر دما بناي وانجيل تمرتي مسرت ناب حوي دات وليو ات اخلقنا ناب قفو زات ولو غزي ازي بزمن ناي كرمتي كل غزي بمهارون نسبخون سفكت انتاي تدايلنا ناي مصات زمن يننقرنا مخنياتو اتي هيدت ناي زرائن زلو هيدت ناي قصلت معباي فرناي مهاب زرئناي مبال بمول ادولو غزيتا مسنا يود سب هيوت اساسيرو سلازخيل بمجمرتها ود سب يولد مستولد دما يعبي مسعبي ابتيك زبصحو عدمنا يود سب زبحال يبصح صنيحو دما يارق مسارق دما يموت مالتي سلازي لك خمتي مجرشتا تزرئي ناب اخلي ناب قفو اتي كرداد دما ناب حود دبلنايو ود سب دما كم أوز صبيو ناي فردي معلتي سلازلو اتي ناي እግዚአብሔር አምላክ ትእዛዝ እናፈጸመ بحق እግዚአብሔር አምላክ ዝማራለስ ዝነበረ ናብ መንግስት አምላክ እቲ መንገድ እግዚአብሔር አምላክ ዘይ ተከተለ ትእዛዝ ናይ እግዚአብሔር ዘይ ሓለወ ሰብ ድማ ናፍቲ ንሰይጣንን ንሰራዊቱን ዝተዳለወ ጸልማት ከአቱ እዩ እግዚአብሔር አምላክ ካብኮም ይሰውረና اتفردقن زي ترف كم مخانو متن اتقالتي زي كنبو صنحنا معراف 24 ماتيوس وانجيل كبربعن كلتن دلو قصري كل جزي تداليهم صنحو بيتاهم بيني تعلتن بيني تسعاتن كم زمت ايتفلطونيهم مو كل جزي تدالو كل جزي قال እግዚአብሔር ክንገረና ሁሉ استوعبنا نسمع يقبأنا مغنياتو حلنانا أئمرنا كل جزء حدا ما أكله ونقريو حلنانا كل جزء نحنا نأززو حدا عبي مدرخ وين ما بوتايو إذا مدرخ زقنا بيمانو نيجزي أبير أملاك حيلي بس أقامو دما سيطان كل جزء عنا خسحت نافتن السوز دليو من قدين خوصدنا معلتاوي أفتنا أسفل نبر نا እግዚአብሔር አምላክ መንፈስ ቃል አምላክ እና ሰማዕና ነትና እግዚአብሔር አምላክ ድምጽ እና ሰማዕና ተዳኺድና ናፍቲ ዝተቀደሰ ቦታ ንክንከይድ ኃይል ንረክብ ጸላኢ ከም ዘለና ምፍላጥ ግና አገዳሲ ጸላኢ ከም ዘለና እንድሕር ዳ ፈሊጥና ነዚ ትግሁ ዝብል ደሎ ቃል ብልክዕ ክንረክቦ ኢና ትግሁ ድብል ቃል ደሎ ትግሁ ተጊህኩም ሓሉ
ምክንያቱ ደትጋሃኩም ደሎ ምክንያት ድማ እንታይ ድብል ደሎ ጎይታኹም በነይቲ ዕለትን በነይቲ ሰዓትን ከም ዝመጽእ ስለዘይትፈልጡ ሓደ ጓሳ ንኣባጊዕ ክሕልወን ከሎ ብትግሃት ጸጥ ኢሉ እዩ ድሕልወን ምክንያቱ ጸላኢ ከም ዘለዎ ይፈልጥ እዩ እቲ ጸላእቲ ካብተን ኣባጊዕ ሓሊፉ ንዕኡ ናብ ሓደጋ ድእቱ ጸላኢ ምዃኑ ይፈልጥ እዩ ጸላኢኡ ስለ ዝፈልጥ ድማ ናቱ ድቃስ ነተናብዑር ወይ ነተናባጊዕ ምጥፋእ ጥራሕ ኣይኮነን እቲ ምክንያት ናቱ ምድቃስ ነፍሱ ናብ ሓደጋ ከኣቱ ይኽእል እዩ ምክንያቱ ኣባጊዑ በይነን በሊዑ ክኸይድ ዝኽእል ተኾላ የለን ዝደቀሰ ጓሳ እንተረኺቡ ነቲ ጓሳውን ከም ዘይንሕፎ ፍሉጥ እዩ ስለዚ ጸላኢ ከም ዘለዎ ፈሊጡ ኩሉ ግዜ ብትግሃት ይኸይድ ነዚ ቃል እዚ ብዝተወሰነ መልክዑ ክገልጸልና ዝኽእል ቃል እግዚኣብሔር ብኸመይ ኣገባብ ክንሰምዕ ከም ዝግባኣና ኢየሱስ ክርስቶስ ካብ ወዲና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ስጋ ለቢሱ ነዚ ዓለም እዚ ንኸድሕን መጺኡ ኣብ ወንጌል ዝተጻሕፈ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 8 ፍቅዲ 11 ተዳሪኢና ብዛዕባ ምስላ ዘርእን ዘራእን ይነግረና ብዛዕባ እንታይ ብዛዕባ ዘርእን ዘራእን ኣብ መንጎ እቲ ዘራኢ ዝተባሃለ ብምስላ ዝዛረቦ ዝነበረ ሃዋርያት ግና ንምንታይ ኻ ብምስላ ትዛረበና ዘለኻ እዚ ምስላ ዝበል ተርጉመልና ንገረና ኣብ ዝበልዎ ግዜ ካብ ፍቅዲ 11 ጀሚሩ እንዳተርጎመሎም ይኸይድ እቲ ኣብ ወሰን መንገዲ ዝተዘርአ ዘርኢ ዝወደቐ ዘርኢ እቲ ኣብ ከውሒ ዝወደቐ ዘርኢ እቲ ሳልሳይ እቲ ኣብ እሾኽ ማእኸል እሾኽ ዝተዘርአ ዘርኢ ምስ በቆለ ዝተሓንቀ እቲ እሾኽ ሓኒቑ ዘትረፎ ፍረ ከይሃበ እቲ ኣብ መጨረሽታ ዝነበረ ዘርኢ ግና ኣብቲ ልሙዕን ጽቡቕ ዝኾነ ቦታን ስለ ዝወደቐ 100 ፍረ እዚ እቲ ዘርኢ ዝተባሃለ ቃል እግዚኣብሔር እዩ እቲ ወይ ድማ እቲ መዝርኢ ዝተባሃለ ቦታ ምድሪ ድማ እንታይ እዩ ልቢ ናይ ሰብ እዩ ልክዕ ከምዚ ሎማዓንቲ ንሰምዖ ዘለና ቃል እግዚኣብሔር ልብና ከመይ ዓይነት ቦታ ከምቲ ኣብ መንገዲ ዝተዘርአ ዘርኢ ድዩ ወይስ ከምቲ ከውሒ ድኾነ ንግዚኡ ይዕንብብ እሞ መሰረት ስለ ዘይብሉ ዝሓርር ወይሲ ከምቲ ኣብ መንጎ እሾኽ ዝተዘርአ እዩ ጎኒ ጎኒ ካልእ ዓይነት ዘርኢ ዝተዘርኦ እሞ ነቲ ቃል እግዚኣብሔር ኣብ ንገብረሉ ኣብ ንደሊ ግዜ እሾኽ ሓኒቑ ዘትረፎ ድዩ ወይስ ልብና ንእግዚኣብሔር ኣምላኽ ከምቲ ንጹህ ግራት ከምቲ ንፉዕ በዓል ግራት ነቲ ግራት ናቱ ቅድሚ ማይ ምምፅኡ ቅድሚ ዘርኢ ምዝርኡ እንዳንጽሖ ዝጸንሕ ካልእ ክርዳድ ምስኡ ንኸይበቁል ተኸታቲሉ ንግራቱ ኣዳልዩ ዝጸንሕ እሞ እቲ ንሱ ዘዳለዎ ዘርኢ ምስ ዘርኦ ድማ ብትኽክል ዝኾነ ድማ ፍረ ዝረኽበሉ እዩ ቃል እግዚኣብሔር ኣብ ንሰምዓሉ ግዜ ኩሉ ግዜ ኣነ እንታይ ይመስል እዚ ቃል ኣምላኽ ዝኸ ምሳይ እንታይ ይመስል እናበልና ክንሓስብ ይግባአና እዩ ምክንያቱ ቃል እግዚኣብሔር ምስ ህይወትና እንተዘይዳ ኣመሳሲልናዮ ከምዚ ንብሎ ዘለና ነቲ ቃል ዝቕበል ግና ፍረ ክኾነሉ ዘይክእሉ ሰባት ክንከውን ስለንኽእል ስለዚ እዚ ናይ ሉቃስ ወንጌል ምዕራፍ 8 ዝነግረና ነቲ ቃል እግዚኣብሔር ኣምላኽ ኣብ መንገዲ ዝተዘርአ ዘርኢ ድበሎ ነቲ ቃል እግዚአብሔር እቶም ኣብ ጥቓ መንገዲ ዝተዘርአ ንሳቶም ዝሰምዑ እዮም ድሕርቲ ምእንቲ ከይኣምኑን ድሕሪ ምስምዖም ግና ንከይኣምኑን ከይድሕኑን ኢሉ ሰይጣን መጺኡ ነቲ ቃል ካብ ልቦም ይወስዶ استوعبوا لهم ሰይጣን መጺኡ ካብ ልቦም ይወስዶ ምክንያቱ ከምዝኽን ብሎ ድጸናሕና ናይቲ ነተና ኣጣል ነተና ባጊዕ እንድሕሉ ኣካል እንታይ ኢና ክንብሎ ጸኒሕና ነቂሑ ይሕሉ ምክንያቱ ጸላኢ ከም ዘለዎ ይፈልጥ እዩ እቲ ቃል እግዚአብሔር አምላክ ብሰምዕ ነቂሑ ግና ደይሓለው ትእዛዝ እግዚአብሔር አምላክ ዘራመደ ዘይከደ ጸላኢ ስለዘሎ ካብ ልቦም ሰይጣን መጺ ወስዶ እግዚአብሔር ካብ ከምዚ ይሰውረና ኣብዚ ሰዓት እዚ ንህይወትና አሸጊሩ ዘሎ ቃል እግዚአብሔር አምላክ ምስማዕ አይኮነን ቃል እግዚአብሔር አምላክ በብእዋኑ በብሰዓቱ በብግዚኡ ተመጊብና ንሰምዕን ኣብ ገዛና ኣብ ኩሉ ቦታ ቃል እግዚአብሔር አምላክ ንሰምዒና ናይ ምልዋጥ መንፈስ ግና ኣብ ህይወትና ይመጸን
حدش تمرتات ببز مسألو جزية بزحات بيت كريستيان زيت وكلهم ممهران فقدوا أبزرقبنا يوانات السوم ببز بلونا نخيدنا تأماناون تكلنيان زبونة سقاو الدقزي أبيهر كبور دومون أبزن دهالو يخلو فوسينا ينفسنا خنا نادي نتقرات زبونة لبنا خين صحنا بزح بوتات رقيبنا نزخا بزم مغنيات زدمان نقزي أبيهر أملاك بزح قمز قطعنا يوخ نستوعلي قبانا لومي مؤمنان كوينا سل نفسنا كنفلطو خالص قبعنا نلعلي سل باباسات زفلتنا له زمنيو لومي مؤمنان كوينا سل مؤمننتنا كنفلطو زقبعنا بزح نقر اندهالو انكلو نعو حليفنا كانت كما يكن خورو خمزلوهم كنبلو عل سباتنا وينا دلنا لومي نفسي انا خم مؤمن متن نتستو صواع كل معرك كريستيان زبل بأربعا بثمانيان استطمقوا نعو كمي كوينا غزع مجرشتا عقوي بباني زبل منفس كاب نفسنا هذا من الجزيه بزحات عبيتي بزحات معكلا عيد مدلنا نركب بزح جزيه بيت كريستيان نسحاتو قربونا بيت املاح مسو كتب لنا خلا حدش تقرب تقوينو يسمعنا نحنا حدش تقربتي ايكونان اديتاتنا حقيفا بيت املاح بأربعة معلتنا سقا ولد زيابير أملاك دوستنا هنا بثمانية معلتنا بأربعة معلتن بثمانية معلتنا أبيت أملاك تحقيفنا نتكفور دخونا دمون نتكدوس دخونا سقون استساتفنا سباتنا قنا نتمن قدتي خنقصلو أي كألنا نفسنا أبز فلتنا له أي مرونا أبزنا قحلو تمرتي أبز دلبنا له من زيابير أملاك أمبيبنا كالاتو تفتاتيلنا كنرخبو زقبانا خلو كنسو صلاينا كابتي نحنا كابانا نلعلي سلا زحيلة ملوء سونتنا ملوء حسابنا ملوء أمرنا أسيرو قف أبيلنا له سلازي نزلوا ما عندي نسمع دلنا قال دما كمون هيكون حدرا زيابير أملاك دما لبنا من تخفتلنا كله جزي بصلات كنكح زيابير أملاك قدس وقاديهم زكال زي ويتاخم بيني تمعلتن بيني تسعتن كم زمت سلا زي تفلطو نقيحكم تسأليو تدالو دلوات كونو زبلا زلق قال بمجمريا افتي ناي سلاسن شدشتن فقدي زلو قال انت دا تملسنا تملكيتنا يو نتا معلت تيان نتا ساعات تيان قنا بزيكا ابوبينو ناي سماي ملأخ تخونو ولدو كوانا حدو قواز فلت آيالبون نتا علت تيا نتا قويتا دمسال لعلت حدو قواز فلت آيالن ملأكتنا يسمعون أي فلت وانيم ولدون أي فلت آنيو وإي ولدي بلافتي بقيز دلوك قال ليتي مسحف مالتيو ولدو كوانتو قنا أي فلت آنيو إذا قال زي كتربو من كله إذا ساعات زيا إذا إلت زيا داء تاني فلت أعلت عيني تستصورت كوينا كاب زمن انتبلنا زمن يوحنس كاب ورح انتبلنا ورها مقابيت كاب علت انتبلنا إلت سنبت كاب ساعات انتبلنا دما فرق ليتي دخونا يكونتن مخنياتو بيتانان أملاخنان مدحنينان دمسألو زمن يوحنس كان زخونا ورحو ورحا مقابيت كم زخونا إلتو إلت سنبت كم زخونا ساعاتو فرق ليتي كم زخونا نفلتنا كابز زتفلي نجار بخنا اللي هو زمن كركر أفتي عندهم تاون جري العل نتغير كرتيكم اللي سنكلو كنداي زمن يوحنس دي دولمو أينيتم مخانا في الوقت أدخل الحد وكايلا كنداي ورها مقابيت الله أينيتم مخانا في الوقت أدخل سبنا يلن كنداي إلى تسنبت الله أينيتم مخانا كنت في الوقت أدخل يلن كنداي فرقليتي الله أينيتي فرقليتي خمس بنات كنا فليو خفلت عزق السلازي يلا نزعلت زي عزفلت عسب يلا زي أبيهر حدرا يلنا دولو نقر تراين تايو نقوحاتكم كن تدالو كل جزية تقاعدكم يتقاعدكم بالله مخنيات تقاعد كتكونوا له تدليل الله مخنيات دما ويتاخم بيني تمعلتن بيني تسعتن كم زمن سلازي تفلتو وإي ملائكة سماعي وإي ولد زين بلا أبهديتو ملائكة السماء والنزعلة زيا أي فلت وانيهم أبزي أكره غارو بينو دمنس مسبوزة حاتنا يكالوت سبات إمنات أبكال عينة إمنات زنورو سبات
ንቤተ ክርስቲያንና ከምሕቶ ዝለዓል ሓደ ነገር ኣሎ ወኢ ወልድ ዝብል ቃል ወልድ እንኳን ተኾነ ኣይፈልጣን እዩ ድብል ወልድ ዝተባህለ ካብ እመቤታችን ቅድስተ ቅዱሳን ድህረ ዓለም ቅድመ ዓለም ካብ እግዚአብሔር አብ ዝተወልደ ናይ ባህሪ አምላክ ዝተባህለ አብ ወልድ መንፈስ ቅዱስ ካብቶም ሰለስተ ሓደ ቅዱስ ዝኾነ ወልድ እዩ እዚ እኳ ኣይፈልጣን ዝብል ዘሎ ቃል ክትርጎም እንከሎ ነቲ ናቱ ጥንተ ትስብኢት ነቲ ትስብኢት ናቱ ንኽነግር ሰብ ከም ዝኾነ ካብ ስጋ ካብ ደቂ ሰባት ከም ዝተወልደ ንኸረጋግፅ ዳ እምበር ወልድ ዘይፈልጥ ስለ ዝኾነ ኣይኮነን ወልዲ ንኩሉ ነገር ይፈልጥ እዩ ኣእማሬ ህቡኣት እዩ ነቲ ዝተሰወረ ነገር ዝፈልጥ እዩ ብኻልእ አንድምቱ ካልእ ትርጉም ድማ እንታይ ዘእንበለ ወልድ ወኢ ወልድ ዘእንበለ ኣብ ባህቲቱ ዝብል ወኢ ወልድ ወልዲ ይፈልጣ እዩ ኣብ ከማን ይፈልጣ እዩ ዝብል ካልእ ትርጉም ገይሩ ድማ ምፅዎ ወልዲ ጥራይ ደይኮነሲ ነታ መዓልቲ እቲኣ ኣብ እውን ይፈልጣ እዩ እንዳበለ ድማ ብኻልእ ዓይነት ትርጉም ድማ የምፅኦ ስለዚ ኣብ ሃይማኖት አበው ቅዱስ ቄርሎስ እንታይ ኢሉ ተዛሪቡሎ ቅዱስ ቄርሎስ ኣብ ሃይማኖት አበው 7531 ዘሎ ቅዱስ ቄርሎስ አኮ እማእምሮ ህቡኣተ አላ ከመያ መካነ ለጥንተ ትስብኢቱ ዘእየኣምር ህቡኣተ ነቲ ልደትናቱ ነቲ ሰብ ምዃኑ ንኸረጋግፅ ደኣሉ ደኣምበር ወልድሲ እንታይ ግብር ይፈልጣ እዩ ብተወሳኺ ኣብ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ቆላሲስ ምዕራፍ 2:3 ዝበሎ ቃል እንተደኣ ድማ እንታይ ይብል ሰዓት ይፈልጣ እዩ ማለት ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ኣብ ኢየሱስ ክርስቶስ ተሰዊሩ ኣሎ ስለዚ ነታ መዓልቲ እቲኣ ወልድ እውን ዘይፈልጣ ኮይኑ ኣይኮነን ይፈልጣ እዩ እቲ ቀንዲ መሰረታዊ ንዓና ኣገዳሲ ዝኾነ ናይዚ ቃል እዚ ትምህርቲ ግን እንታይ እዩ ነታ መዓልቲ እቲኣ ስለ ዘይንፈልጣ ንሕና ኩሉ ግዜ ዝተዳለና ኮይንና ንኽንነብር እግዚአብሔር ኣምላኽ ወይም ቃል ወንጌል ይነግረና ኣሎ ማለት እዩ بتوسعي نفتي وانجيل ندحر دا أخيتنا أبر معن كلتن إلنا جميرنا ندحر دا أرينا يو مباركس بويتاكم بينيت معلتي كم زمت صاي تفلطون إيهم مول نقحو قناتا زيدا أستوعلو بعد بيت بينيتي علت كفلة زينا يليتي سرائي كم زمت انت زفلت منقحا نيرو بيتو كتوكعاتن كلاون أي ما حدا قان سراقي زمصلو علت زتفلطا ايكونن بالبيت زبلو نتي وانا غزا زخونه نتي سراقي بينيت علتن بينيت ساعتن ممصو زفلط نيرو انت تخون غزو ختسرق غزو ختقعات اي ما حدغان نيرو سلازي اتي اقدمينا زلو فتنا اتي نعنا لتقعنا صلاينا نبلو زلنا اندا نغرنا دمص ايكونن كله قنع كوينو بزسمعنا مسرت يدمصنا كله قنع كوينو بزسمعنا مسرت اتاليلي يداتونا مخنياتو لقع خمتي سراقينا حنت بيت كاتوا خلو نغيرون قصرا حيزون زي مص بليتي نساتهم ابزدخملو غزي نستسبتي دقيشو يلنا ابزتبالو غزي معلت فليو ازنقعيو دسرق دخمت نايتي وانا غزاريو حلاوي ابزي بلو غزا بينو ابزغونا غزا يدسرق سلازي اتي بعل بيت غنا نتا بيت دي اخذ سرق كلا انت زولو نيرو انتي مغبرن اي مغدفان اي محدغان سلازي نفسنا بحاتيات تموت الله تطفى الله تخيد الله اندا تبهلنا اندا حلنا شيطان بغيدو انت زمت نيرو تسدلو سب كله خليو اي كلنيو نسوقنا قنع كوينو بزسمعنا نغرات نعنا انداتاللغنا ينبر ازي زمن زدما نتي ناينو زمن يمثل لنا الله ابز قال وانجيل نا 24 ماتيوس وانجيل ناينو زمن يمثل ناينو زمن انتي يمثل يرو زفطرت معراف 7 فقدي حدا جميرنا انت دارينا يو ناينو زمن انتي كم يمثل نبره ينغرنا يو نساتهم يلنا زوانجيل زي إذا ما بنو زمن زنبرو يواسبون
يتون يتعداتون يبلعون يساتيون نبرو ننوح تنقيرو وزنبر نقر نسو كامتي እግዚአብሔር አምላክ بقطع نزوم ህዝብ እዚኦም ከጥፍኦም ከም ምዃኑ ስለዝነገሮ ስለዝፈለጠ ብእምነት ነታ መርከብ ይሰርሕ ነይሩ ንሱ መርከብ ኣብ ዝሰርሓሉ ዝነበረ ግዜን እዋንን ግና እቶም ካልኦት ህዝቢ ንዕኦም ዕሽነት ነይሩ ናይ ኖህ ምንቅስቃስ ከምቲ ንብዙሓት ሎሚ ቤት ኣምላኽ ንዝመላለስ ሰብ ከም ዕሽነት ኮይኑ ተቆፂሩ ዝነብር ደሎ ከምቲ ቤት ኣምላኽ ዝመላለስ ንቤት ኣምላኽ ምኻድ ማለት ከም ድሕረትን ከም ድንቁርናን ዓለም ኣብ ዝሓሰበትሉ እዋን ከምቲ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ትምህርቲ ናይ ቀደም እዩ ድሕርቲ ደኣ ኮይና ክትሕደሽ ኣለዋ እንዳተባሃለ ብዙሕ ዝዝረበሉ ዘሎ እዋን ኖህ ኣብቲ ዘመን እቲ ናቱ ስራሕ ከም ዕሽነት ቆፂሮምዎ ነይሮም ንሳቶም ግና ጎይታ ብቁጥዐ ከም ዝመፅእ ተናጊርዎም እንዳሃለወ ከሎ ፍርዲ ዝበሃል ግዜ ናብ ነብሶም ከም ዝመፅእ ተነጊርዎም እንዳሃለወ ከሎ ንሱ መርከቡ እናሰርሐ ከሎ ኩላቶም ከምቲ ኩሉ ግዜ ዝነብርዎ ናብራ ይነብሩ ነበሩ ከምቲ ኩሉ ግዜ ኣብ ኖርማል ሂወቶም ዝነብርዎ ይነብሩ ኣለዉ ሎሚ ኖርማል ሂወት ክንነብር ዝግባአና ዘመን ኣይኮነን ኣለና ደባ ሓደ ሎሚ ኖርማል ዝኾነ ሂወት ክንነብር ዝግባአና ግዜ ኣይኮነን ሎጥ ነዝናትና ዘመን ዝመስል ሂወት ነይርዎ እዩ ኣብ ናይ ሎጥ ዘመን ጓል ንጓል ዝምርዓውሉ ወዲ ንወዲ ዝምርዓውሉ ናይ ዝሙት መንፈስ ዝነገሰሉ ግዜ ደቂ ሰባት ካብቲ ንቡር ዝበሃል ወፃኢ ዘይንቡራ ካይዳ ክኸዱ ኣብ ዝጀመሩሉ ግዜ መጽሓፍ ቅዱስ ሎጥ ግና እታ ቅድስትን ንጽሕትን ዝኾነን ጻድቕ ነፍሱ ትሳቀይ ነበረት እንታይ ትኸውን ነይራ ትሳቀይ ነይራ ሓጢኣት ፈጺማ ድያ ናይ ሎጥ ነፍሲ ኣይፈጸመትን ነቲ ሓጢኣት ናቶም ተጸይፋ ግን በዚ ብዘይ ምቁራጽ ኖህ እዚ ሎጥ ይሳቀይ ነይሩ ሎጥ በተሶም ዝኸድዎ ዝነበሩ ኣካይዳ ኣዝዩ ታጻድቕ ዝኾነት ነፍሱ ትሳቀይ ነይራ ሎሚ ኣብ ቅድሜና ክንርኢ ትሳቀይ ሰብ ኣለና ዶ ሎሚ ኣብ ቴሌቪዥናትን ኣብ ካልእ ቦታታትን ክንርኢ ነፍሱ ብዛዕባ እዚ ቃል እዚ ክሰምዕ ከሎ ከምዚ ይግበር ኣሎ ከምዚ ይኽወን ኣሎ ብዛዕዲ ክበሃል ከሎ ትሳቀይ ሰብ ኣሎ ዶ حلف حلفنا لومي تاي موسى جمال لو مسلنا توم نديو سبب دليل قبر مسلون ديو زول عينت منفذ حزنا جزيم ناينو زمن بقارب نسو نتا مركب سريحو مسودة بإمنت الساتهم كلهم كتوفوا خلو نسو قنا اتاس عدد زخونة نفسو مش شمونت نفسات دحانا نور بإمنت الشيء بحال نتاي كنقبلينا قداسيان كتصل لنا فرغنا تمرتي بحال قداسيان كتصل سلام بيت كريستيان آتي قدس قبائل عند رياض رديت بزيابي ريال عشقون
Abba Pietros Exina Reza Episcopos Atin Zehagere Abba Yertira Wadi Beresagem Rabewine Besoba Pasin Abba Paulos وكلهم ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ርቱዓነ ሃይማኖት መዋዛሳ ከረሰንተ ጋር ከዚህ ሰዓት ሳቆት ነገር አውሰቆ በከይ ውስጥ ቤተክርስቲያን ሊያምሩ ዘይት የቀመ አቡነ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዋዛ ሳራ ላይ ተብራክ መርገም ወይን ተስረተ ኃጢአት ሳለ ያን ቢረክማ በእግዚአብሔር ተንሰ
ለኩልክሙ لورزاوي هو الود كامل صنع حيل هو الو مسنا لملكو الو صمت لبرهان بس هو الو دنگات لبهر طبب هو الو مسورت لسايله تزازو الو اكمل صام منستو صامتو الو سن راهب كنا نو سوغرو زي ركبو بهلنا ومتو زي متقو قلبنا هو زي بس هو عصبت قراي زي سبت واسان لولوتو أرست أدبار وأمكوتو أمك باهر سلوتو زيت ناس ونكس ومواعي وتو زيت قوم ومقارنت أبي وتو زي عدلكم فكرة أبيبان ما إمر وتو زي أرس إنا مكاريان حيار وتو زي فتل بامصنعان تبا وتو زي عدك أسنان عطان ويكتكت مزرعي تبيان
ክቡር ውእቱ ዘይሐስር ገጸ መደልዋን ካህሊ ውእቱ ዘይአትትዎ ብርሃነ ረሲዓን ዋሕድ ውእቱ ዘእንበለ ቤዝ ወውእቱ ውእቱ ዘእንበለ አዝማር ተአኰላ ሰማያት ወትማስን የብስ ወኩላ ይበል ከመ ልብስ ውእቱ ሰው ውእቱ ከመ እስከ ለዓለም መንክር ውእቱ ተላዕያ ለባሕር መንክር እግዚአብሔር ውእቱ በአርያሙ አብ ወዘይመስሎ ወአብ ወዘይትፈርዮ እምኩሉ ፍጥረት ወእምኩሉ ደቂቀ በአማልክት ባሕቱ አምላክ ወባሕቲቱ እግዚአ ባሕቲቱ ፈጣሪ ወባሕቲቱ ነጋሪ ይነሐስስ መርዳአ በእንተ ጭን ዘሃለየ ወይትፈቀድ በምክረ በእንተ ምግባር ዘፈተወ የአምር ኩሎ እምቅድመ ይኮን ከመ ዘኢኮነ ቅድመ ወዘኢተገብረ ከመ ዘተገብረ ይሐትት ህሊና እንዘ ይስእል ወይፈትን አልባበ እንዘ ይሐስስ ወይርእይ ዘውስተ ጽልመት ዘእንበለ ማኅተት ወይአእምሮ ለጻድቅ እንበይነ ይግበር ጽድቀ ወይቤይኖ ኃጥእ እንበለ ይግበር ኃጢአተ ይሰብሕዎ ለርኩባን እንበለ ይጻሕቅ እምኀቤ አቡሁ ወይጠይቆሙ ለኃጥኣን ከርሰ እሞሙ አልቦ ዘይተአብኦ ወአልቦ ዘይሴወሮ ወአልቦ ዘይትከበር እምኔሁ ኩሉ ክሱት ባህቢሁ ወኩሉ ስቱሕ ቅድመ አዕይንቲሁ ኩሉ ጽሑፍ ውስተ መጽሐፈ ኩሉ ጽሑፍ በሕሊናሁ ይቀርብ አብየ ዘአልቦ ሕግ በምክረ ዘአልቦ አዘር ፍጹም ግብሩ እንዘ ርኢነ ወመንክር ኃይሉ እንዘ ሰማዕነ በድምፅ ስብሐቲሁ እንዘ ነገሩነ ወውእቱ ገብረ ብርሃነ እምጽልመት ወየአምር ፈሊጦቶ ለደመና ይከፍሎ ለማይ ዘከመ ፈቀደ ይሴውሮ ዙሪያን በደመና ሳረራ ለምድር ወሰርአ አምጣኒሃ ወተከለ ከመ ወኢምንተኒ እላቃቲሃ ወአስተሃደረ መዓዝኒሃ ሐሰራ ለባሕር በአናቅጽ ከመ ወጽአት እንከርሰ እማ ወረሰላት ደመና ልብሰ ወበዚመ ጸብለላ ወገብረላት ወሰነ ወሴመ ውስቴታ ማዕሶተ ወመናስክተ ወይቤላ እስከዚየ በዚህ ወይተአደዊ እንወሰንት ዳይሙ ከወስ ማዕበልቲ በውስቴትቲ ወበላያ ተሰርአኮ ወሐጽባሁ ኮከበ ጸባህኒ አእመረ ትእዛዘ ውእቱ ነስአ ክቡረ እምድር ፈጠረ ዘህያ ቆረሰዮ ይገበር ዲበ ምድር ውእቱሂ በጽሐ እስከ አጽናፈ ባሕር ወአንሰሰ ውስተ አሰረ ቀላይ ለብሱ ይትረሃ ወአናቅጸ ሞት እምግርማሁ ወጸውዐ ሲኦል ይደነግጽ እምከመ ርእይዎ ውእቱ ይአምር ራሒበ ዘታሕተ ሰማይ ወዘይከውን በመልዕልተ ሰማይ ወበትእዛዘ ይወፅእ ሐመዳ ወመዝገብ ወይትመየጥ አዕዝየር ዘታሕተ ሰማይ ያጸንዖ ለዝናም በኩነት በድው ከመ ይዝነም ብሔረ ሀበ አልቦ ሰድእ ወኢነብሮ ባለመሕያው ውእቱ አቀበ መዓዘ ማይ ወያርሆ ከረንተ በበዓመት ወያመጽኦ ለሃጋይ ድኅረ በዕድሜሁ ውእቱ ይፄውኦ ለደመና በቃል ወያወፅእ ማይ እንዘ ይርዕድ ውእቱ ይፈንዎ ለፀዓ ወይሐውር ወይሰጥኦ እንዘ ይምልክ ምንቱ ውእቱ ይወልቆ ለደመና በጥበቡ ወያጸንዖሙ ለሰማይ ዲበ ምድር ውእቱ ባሕቲቱ ለብሰ ኃይለ አርያም ወተረሰየ በስብሐት ወክብር ጅያሁ ይቀድሱ ኪሩቤል እሳታውያን ወሱራፌል ልዑሳነ ብርሃን በቃል ዘይዐርፍ ወአብ ዘያረምም ወበልሳን ዘይገዘም ወይብሉ ኩሎም ወኀቢሮም በአሐዱ ቃል አውስሉ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያተ ምድረ ቅድሳተ ስብሐቲከ
በእንተ ብፁዕ ወቅዱስ ርእሰ ሊቃነ ጳጳሳት አባ ጴጥሮስ ወብፁዕ ጳጳስነ አባ ጳውሎስ እንዚአኮቶከ በጸሎቶሙ ወበስእለቶሙ እስጢፋኖስ ቀዳሜ ሰማዕት ዘካርያስ ካህን ወዮሐንስ መጥምቅ ወልድ ኢየሱስ ክርስቶስ ሐውስ እማነ ህዝብከ ፈውሶሙ ለአበዊነ ወለአቡነ እለሆሩ ተአንበዱ ወሚጾሙ ማደረ በዳና በሰላም ባርክ ነፋሳተ ሰማይ ወዝናማት ወፍሬያት ምድር ዘዛቲ ዓመት በከመ ጸጋከ ወረስእልከ ወትረክበ ገጸ ምድር ወአጽን ለነ ሰላመ ከሚትል በነገሥ አጅዛን ያሰንዩ ለአድነ በኩል ዘጸቡ ሰላመ ሊቃውንተ ቤተ ክርስቲያን ለጉባኤ ውስጥ የቤተ ክርስቲያን ቅድስት ኩላዊ ጊዜ ለኩሉ ለአሐዱ አሐዱ በአስማት በቅድመ ነገሥት ኃያላን አምላክነ አንህ ለሙ አረፍ ነሳተ አበዊነ ወአቡነ ወአቲነ እለነ አረፉ በርትዕተ ሃይማኖት ወባርክ በእለ ያስተነትኑ በዕጣን ወበቁርባን ወወይን ወቅቡ ወዘይት ወመንጠዋል ወመጽሐፍት ምንባባት ወንዋያተ ቤተ መቅደስ ከመ ክርስቶስ አምላክነ እስየም በኢየሩሳሌም ሰማዕት ወለኩሎሙ እለ ተጋቡ ምስሌነ ኢየሱስ ምሕረተ ክርስቶስ አምላክነ ተሳሃለ አልየሙ ለኩሎሙ እለ አምጽኡ ምጽዋተ በቅድመ መንበር ከመ ብርሆሙ ደንግጽ ወከፎሙ አንህ ለኩላ እጽብት ወእለ እሱራን በዋቅቱ ወእለ አለው ውስተ ስደት በጽዋውየ ወእለ እሁዛን በቅኔ መርር አምላክነ አድኅኖሙ በምሕረትከ ወሊቅ ኢየሱስ ክርስቶስ ለኩሎሙ እለ አዘዙነ ከመ ንዘክሮሙ በእንተ አስተብቆትነ ኀቤከ ተዘክሮሙ በመንግሥትከ ሰማያዊት ወሊትነ ትገብርከ ተዘከርነ ወልድ አብረን ወባርክ ርእሰከ ረአዮሙ አሎ ምስለ ዓለመ ዓለም አሜን። ማረም እግዚኦ ወተሳሃሎሙ ለሊቃነ ጳጳሳት ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ብፁዓነ ሃይማኖት እንዘሉ በየወተፈነ ወእንተ ይገምት እለ ትነብሩ ተስፋ ወረደ እንዘ ይትሐወስ እመንበሩ ወያንቀልቀል እመካኑ ውስተ ጽባህነት ነነጽር ወንጀለ መንግሥተ ሰማያት
ኩሉ ልብነ ሰቆ እግዚአብሔር አምላክነ እውረተ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ
ደመናት ወረደ አምረ መዋዕል ለሁነታዊ ያለው ታበ ወለም ያው ተረሳ እንኩሉ ሰብ ወታማት እንኩሉ አይዋ በሰማይ التي أعطى يعبد እግዚአብሔር تعرف ولا يصلوا ويعفقوا موتك يوم صار كل غير نواكبهم مسلم عن تتقوم سرقة كما قدامي يتوان بسر برس عندوات كلوت يهدس وبربط ولتستان سساقات تفلس يجزي هاي يسمنكو كبر وكل كبر إيمة أنالاتي مدر وإزات وناتي سنة وعيمرو وباتي نكسي نكس وباتي عيالاني سوبتك باتي أبياني كبر وباتي مقانتي إذ مدر اللي أفكر وانا فكر واللي أقوات أقوى التي هاي حسسو يركبون بسه ووسط في الناس تنسس ووسط أثرت التسماياتكم وتحبهم لله يأمر واتري هو مزاجك يوم كما لا تدلع كل يأمر ووقت أحمر وكل يقوت أسنه هنا ووقت هذا الإسرائيل يوم والإسرائيل قدس وأنت أستر آياتي بمثل وأنت سويت وكما قال مهيام نهو هذا صداتي بيته وأكمل سبعة أيام بعد القيامة بعد وتصاعد واستزياد القيامة وإنه أسرع وتزياد ما تفن زي أقوى زمن واسبقت أنت تبلز عبده وتلك أصحابي ولا اللي هي حسس ما عمرت سوى أنت تبلنهم بالأم بسيا وستي ويني وهدقوان إبل ووين تبل مدانينا وزوان بتعريت وعرين بنزات دمو عرين لمن قصو لعالم
اسمع عدد بيضا فواد وكثير وأملاك نور هني من يسوع كريستوس بيقول الأملاك يروز عنك فقول بذات قبان قليل الإنسان يتكسر وإلو أنا تصير ما سنة وأن قد قلت أولك هو كمر هذا من السماء أعزك من إسرائيل السماء وزغتاك من هذا السماء ويكون بزعنا وبزعنا وبزعنا أتوقف أن نحن أمام أبونا بسم الله أنا أحمد ومتعب إلى أساس إنه كان أو أن يبرقه وتوبوا وتما سنة ونلو أحوالك وإما أبوه أو أتي وأتي تتنى بأن أعلى لك الله سبحانه وتعالى تعالى وبزعنا وزيد الأول من اليوم أريد أن أنظر لك وأصبح معنا وسبحانه وتعالى إذا غير أملاك نزل أكيد أن يتعلم هو كمسام الأجل كون أن يتعلم أن يعلم والعلم وسائل اليوم وحكاة مخيرة وجاء أملاك نزل صاحب وحكم عدو زامر وقال سلام وعكاد ذلك كون إذن يتنسل كلهم كان بجنة سارة وفي أجل أملاك نزل صاحب وحكم عدو زامر وقال سلام تذكرهم لكلهم علونا وعاونوا آتنا لنا وعرفوا التعيمانات ودمرنا سادة وصلنا بعين ساق ودنا علمنا من كل عدس أو مكة وكل كذا وأنتم حدث أنتم عمل عزم أنتم أنتم على ما ويسأل وأن يطلب وعلم وأن بيت سلطنكم وكلهم على كل شيء علمنا علمنا الجوع من ذلك وصلنا صليبة من سسماء
ነሳሎክሙ አዝእቱ ርእሳክሙ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በሃይማኖተ አበው አሜን። ወካዕበ ውስተ ዝንቱ ድርሳን ኢትሬኢዩ ከመ ውስተ ሥጋነ አባል ዘይተርህ ወይንፈቅዶ ቦኑ ንመተር ወንገድፎ እምኔነ ከመ ዘይበቁዕ እስመ አባል ሥጋነ ውእቱ ሶበሰ የአኪ አው ይጸይ አው የአጽ አው ይማስን በካልእ ደዌ ይድህን እንከ ውስተ ከዊነቱ አባል ሥጋነ መሰ ሥጋነ ይመካ አባለ ዚአሁ ለመ የረከበ ቦቱ በውቅየተ እፎሙ ይረክቦሙ ሕማም ለለሙቱ ድሙራን በጸጋም ስለዝኩ ሥጋ እስመ ይኮኑ ጡያነ ወካዕበ ይቤ ዝንቱ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ውስተ ድርሳን ትርጓሜ ወንጌል ማቴዎስ ለሊሁ ይበውእ ዝየ ኩሎ አሚረ ከመ ይርአይ እለ ይረፍቁ ወለተሰ ይረክብ አልባሲዮ ርእሱ ወያወስእ ግብሮን ዘይብል አርኪየ ለምንትኑ ዋእከ ዘይለበስከ ልብሰ መርዓ ይቤሎ ለምንትኑ ነበርከ አላ ለምንትኑ ባእከ ውስተ ቅድመ ነቢር ይከስት ከመ ውእቱ ኢኮነ ድልዎ ለበዊዕ ወካዕበ ይቤ ውስተ ዝንቱ ድርሳን መልእክተ ጳውሎስ ለሰብአ ኤፌሶን በእንተ ዝንቱ አነሂ ሰማዕየ ሃይማኖትክሙ በእንተ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ወአፍቅረትክሙ ኩሎሙ ቅዱሳን ያንትጉ አኮቶ ለእግዚአብሔር በእንቲአክሙ ወእዜክረክሙ በጸሎትየ እምሱ ውእቱ ምሕረቱ ለሐዋርያ ወስታፊሁ ወፍቅሩ አቢይ ወኩሉ ዘይጸልይ ለብዙኃን እለ ይትሃለቁ መዓልተ ወሌሊተ ወያኩቶ ለእግዚአብሔር በእንቲአሆሙ ዘከመ ጸሐፈ ለኩሉ ውስተ ኩሉ መላእክቲሁ እንዘ ይብል አንስ አዕቆቶ ለአምላክየ ዘልፈ በእንተ ኩልክሙ ወእዜክረክሙ ጸሎትየ ረቡ ይእዜ ኩሎ ህሊናሁ እስመ ጻማ ግዙእ ውእቱ ከመ ይዝክር አሐደ በጸሎቱ እስከ ቻሁ ምኒ እለ ትገብሩ ምስሌሁ ብዙ ሰናይተ ይቤ በእንተ ዝንቱ አነሂ ሰምዒ ሃይማኖትክሙ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ወይብል ዘንተ በእንተ ዘይመጽእ ዓለም ወሰናያት ያደሉ ውስቴቱ ለእለ ይአምኑ በእንተ ሃይማኖት ወይሃይቡ ሕይወተ ርቱዕ ይቤ ይደሉ ናይኩቶ ለእግዚአብሔር በእንተ ኩሉ ዘድሉ ሀቤሁ ለተዝምደ ጓረ እምሕያው እምቀዳሚ እስከ ዳሃሪ ወይደሉ ከመ ናይኩቶ በእንተ ሃይማኖቶሙ ለምእመናን ይብል ወሰሚዒ ሃይማኖትክሙ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ወአፍቅረትክሙ ኩሎ ቅዱሳነ ወውእቱሰ በኩሉ ገጽ መካን ያበጽሕ ወያስተላጽቅ ሃይማኖተ ምስለ ፍቁር መንፈስ መድምን ወከመዝ ገጽ መካን ይቤ ወአፍቅረትክሙ ኩሎ ቅዱሳን አኮ ለእለ ይነብሩ ምስሌሁ ባሕቲቱ አላ ለኩሉ ይቤ ያንትጉ አኮቶ በእንቲአክሙ ወይዜክረክሙ በጸሎትየ ከመ አምላኩ ለእግዚእነ ኢየሱስ ክርስቶስ አብ ስብሐት የሃብክሙ መንፈሰ ጥበብ ናሁ ውእቱ ሰመዮ ለአብ አምልኮ ለክርስቶስ ቦኑ የሐጽጽ ክርስቶስ ወልደ ስብሐት እምአብሁ ሐሰ ወአለቆ መኑሂ ወቡር ዘይትጋሃል በእንተ አኮኑ ይብል መጽሐፍ ወርኢነ ስብሐቲሁ ከመ ስብሐት አሐዱ ወልድ ዋሕድ ለአቡሁ ወባሕቱ ውእቱሰ አጾቀ በዝንቱ እስመ ክርስቶስ ኮነ ዘበአማን ሰብአ ከማሁ አዲ ሶበ ተንሥአ ከሰተ ትስጎቶ ዘነስአ እምዝንቱ አሐዱ ልህብት እምቅድመ ዕርገቱ ሀበ አብ ዘይተፈጠረ እምኔሁ ግሙረ ይቤ ለአርዳኢሁ አምላኬ ወአምላክክሙ
كما صوم زنت يحليو اسم تسبيت حديثون تناكر زنت لا يمول ليو زيابير قاتو بنا سبا هذا ويبي أرك حبابي ومدرزي يبي أملاكي يبل اسم أنا أملاك وسب اسم أنا أملاك وسب وهو أنا هارو قطو عن إبل زنت وزكت هي اسمته كفو كله زقال مياو زاربطو هذا زاربطو هذا يبل أنس نسايكو زباما تسبيته وكمزة سواكو لا أبي زاربطو هذا يبل أنس نسايكو زباما تسبيته وكمزة سواكو ولا أبي أملا شيء زكما يدور لسرعات تسبيت زي رس أكو هذا مسكين وانتزل تهي هذا سرعات يبي حوالي أملاكو وانت وزتهي عادي هذا اسمه إكزي ويبي إكزينا يسوع كرساس يبله كما هو إكزي وسبب يبي عام سبحان سمايو نزكا أبي زوها بن إكزي أبي سبحان أبو سبب يبله عام بمرد وإكزي كله بيد يأمر هذا بزعمر تاتيه كسرت لنا إكزي كما زي مكان وكاي بيبي زنتو أبي يوحنس أخور بوست لسان تقامي صلاتو ورقودي أرلوك سكولنا بكريسيان لعلم علم آمين Amar negras. Maryam gadale ge sahido yikdana. ولا تكونوا كريستيان إلا يبيعون اسمروا بسلام وبفكر يسوع كريستوس سبحوا وزمروا
ኩቶ ለእግዚአብሔር ቅዱሳት ወነዚያነ ስጋሁ ቅዱስ ወእምደሙ ክቡር ለክርስቶስ وكل ذا يبارك لسموك قدس لعالم والعالم ومدعاني إيسوس كرسس مكابلك إن ويتمنى ويتقطع سلتنا ويراك سلم نزم معاري ولتو بأمير أمرك وأكزيو أملاك كله وأكزيو نقص كله وأكزيو هزي كله وأكزيو مناجي كله وأكزيو مداني كله وأكزيو مكنا كله وأكزيو هيوي كله وأكزيو مكابي كله وأكزيو مساسي كله بكم دمر بسكا ولك وستسكا زيانه وكما تساك دمك وسدم زيانه كما هو دمر برياتك وسهلنا وسنة أملك وسكا وسهلنا هنا سسكا وين هلك سكا ونقبر إلى ونهاون بمن سكا أنت باتو مهارنا برمن بس وألب ونه كمن بس ومهارنا لنا أنت بنا كمن بس بسم الله لا تان لنا ماكن وأنت
ምሕረት ሰማይ መሐሪ ወለጻድቃን ምግባሮሙ ትምሮሙ ወትያስዮሙ በከመ ያጽድቆሙ ኢትዝክር ለነ አበሳነ ዘትካት ፍጽነት ከመነጽ ኃይልከ እግዚኦ ኀቤከ ንጸብእ ኀቤከ ናወዩ ኀቤከ ንትመሃለል ለዓለመ ዓለም። ለተጣምሩ አጥማ አንጣነት ባሉ ስጋው ወሰቲ ደሞ አዲዮስ ለተጋሳ ይቶሞ ማማት ለላም ለላም አንጣነት ደሞ ስጋው ዘንገብር ባለ ክርስቶስ ምንት ስቦ ትእዛዝ አምላክ ይዘከሩ ወይርስዑ ኪዳኖ በጭንቀ እስራኤል አስሩ በዘብሶም ይንጦላ ከመለስ መጽሔተ ቀዊና ሰብና ሰበይ ዘከሩ አይሁን ዛሬ ሀገሮም ዘገኝ
ودمك وين انت مدعي أبراهام تنبأ لبس ودعتي يصير موتك كريستوس عبدك
هذه حزبك وبارك رزقك رأيهم وعلم سن عالم عالم وكبار بالكريستيان كتسن ذاك وبزوك بدم كل هذا إلا صوائك تكون محجرة لأنك سوى مقام لزمن مسوى لحزب قدوس إلا مسايكم وإلا صليكم إلا بلايكم سكاهو قدوسين وإلا ستيكم دبكورة الزينة يسوس كريستوس يسري لكم وحتاتكم بذبئي أمرو ذهبكم حقوة مسيكم تسكوز كما نقول وهو أنت دم هكو سرعة يسوس كريستوس ولك تعبير خبأت بدن الناس قال نسيتي وبدن الناس قال تنزل ألم ألم هو محاربنا كريستوس من الأسرع له بنت كريسنا مريم محاربنا نبل كما هو زيارير يا الله مسلا كل كمو በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አማስሩ ወሰሉሱ ለአንዴ በዛቲ ዕለት አርብ ቅዱስ ዮሐንስ ወንጌሉ ዘወር ወዝንቱ ቅዱስ ኮነ ማገረ ሮሜ ወኮነ አቡሁ በእሴር ባለ ወስሙ አጥራቢዎስ ወስማ ደግሞ ባቡራ ወዝንቱ ቅዱስ ዮሐንስ ኮነ ይድሚያ መጻሕፍት ቅዱሳት በሀበ አሐዱ መምህር ወሰአሎ ለአቡ ከመ ይግበር ሎቱ ወንጀለ ዘወር ወገብረ ሎቱ በከመ ነቀለ ኩሎ ጊዜ ያነብቦ ባቡሁ ይትፌሳ ሞቱ ሰው ያነብ በውእቱ መዋዕል መጻ ሀቢሆሙ አሐዱ መነኮስ ወአሐደ ውስተ ቤቶሙ እንዘ ይተክል ሐዊረ ሀበ ኢየሩሳሌም ወተናገረ ውእቱ መነኮስ ምስለ ቅዱስ ዮሐንስ ወአዘክር ሎቱ አልባሰ ሙስና እስከ መነን ዘንድ አለመ
وكان بكنيو كما إيمان وفتوى ممسنا وهربوا مرقص على يرسالين وكانت ميتة وعدل بكم مسلمون وأساس القدوس بعديو كان يسبب هذا الدروس مسلمين ويقولون مرقص أنس أثر إن أبوك وصارون يوحنس وما يسمو بس نسينا كما يسود مسلمون ويعاد نصو وامز ناس وصدوا أبو وسمري وآمنين زوجت وقت لا أنكر النار يوم وأن تناولته بس يوحنس سألوا لا آدميت كما يرسل أربع سنوسنا ويميلوا آدميت أو ليه عين كما فنوت موسنا بتزيد فتفادى وسجلت على القريب آدميت زي يسأل وكما يعمل كل سوى سبعة أنت وزا بعثير وصو والوصو أربع سنوسنا وامز أحزي كات بيت عليه وصنا وتصدق وسأبي سما اسكا يبسس غا واسرا عايزتي وبزاصون وصلوت وسجيد وتغازن ولا رب وتصر وصرات وكون عامليت ينازل ويملو اودي محكا لمسك وابو سماك وغبر بكم يغبروا كلامك وصل كون لو تسواتو امن زي كات تغالو ابي ريا براي كما زي لو اباويك كما تفارق من يوم كما بزتك وزنت رايا ريا سلسله وعيدو لا من يزك مريا ويميلو من يزك ترعي من زيابير ويدلوك كمتون وصل وطع من داب ركب أعلام يمكنها تلبس أطرقته ونسع من يهو أطرقته وهابو أربع سموس الناس سياهو وبسيهو بيت أبو ونبلا بين اللي أبو سوعة عمتا مستمعين موس انزي سس انت الفرات زمان دابو زي يقولوا أكبر وصلت عندك أمو أنصاريو يا أتصبع تيناو تيجيو وسبكر بزي ربطو أيدو ملاك ويلو عندنا سلسلة لا تفلس من العالم وفنه وقدوس يوحنا سألوني وصوا وينجر عبطنا كما موتو ولا وسبسع تعبير كما تسمع صلاته وعمانا كما تقول مسيئتي ما دام نزلت ناس ويتولد اللونتا عصرت زي لبس وأمزو عبا وتا وانجل زوق ويبلا عملوا وطر وتذكروني جاية وسبسع أبو آياته بوت وانجل زوق وعمر كموت وانجل زأقبال لطلو يوحنا وتنسوا عبهم وصوا على القدس يوحنا وسألوه بنتهوت وانجل وانتولهم ويبلهم معاذ ليت كما أنتم تقولوني وسووتوا مع ذلك بزنتوا أطرق زال عليه وسمعان لوتو كسات لوتو كما وتو ولهم وكاي كان ريرا وتجابوا كلهم دي كان هاجرمه وتتصامت سلسلة عيرات القدس يوحنس وأوصات مولد أترك الله وأوصات أربع ساعات سنوات زاس تلالوت ولكركا بزي كلامي اسم رأس زمهلا وهيدي زي دوية تذكر أبو ومهلا وأوصات منهم كلهم أربع ساعات سنوات وأربعة أترك زياهو وكبرو وصوته ما يدلو موس وكان بسقاو فوق أبي لكل زي دوي وامز واندرزا هنوز لو تبي تكريستيان سمعت بسموه عن لولو بسيطة سقاو وكان عملت أمرات ومكات وزع بركوتو تكون سلمنا على معلومة عن سلام يوحنس وانجلوب نوايو زع جوال لنجو أبو وذن بدأبلو مثلا وتولت أيام إسكالسون تياكي قصو شو زريو واسك سألوه ياول انبزاز كايو سلام قبل شاك مرأوي لبساتنا وفق انترسك سكاوي سلطهاريات أبونا ومسيس ولود المستلباوي بعد ركب شاك نلاوي يومهارك وطبيب أبوي بس معه هو نفس كل هذا أملاك أما أصله وصبوا لعمله بذاتي لت وأنا سمعت كبدر أبويا وذاتي لت وأنا روتو لا كوت الكنبار وسنازل أبا إندرياس أبي زاجر أبا دبلوانو وذاتي لت وأنا تعاطوا يوانا أسلبي كرسان بري إندرا نبلا سلسة مهان وسلسة دالية وذاتي لت أسكارون أبا بنو وزكاريا سواويا وذاتي لت أسكارون لو كنتسان إسدروس أقرب ماليت أزجري على من التصوير كذلك العالم نوجد الذين طاعت الدرسك كتير سيكون كبرى أما الله ورانس دل من نبيات وكبسان مهورات سواكان سماك صادقان للعلم عليم مقصد إيران باروكو بعداتي مكان سكارتا بيلو ونو سلسان لذا أبو بكرسان سلسان صفو لذا أنو سربو مسان حديث
ولسه ما قالوا إن الناس بسكون باريم على كل الناس غير ما لنا يسوع كريستوس سلام لكم saat kan masalah dalam saat itu malam aku sudah saat mungkin tadi aku saat saat kan ini sama salam hukum saat kan saat itu كلكم ذلوا أنا سباس معكم كل سنة من ما مسلاسي أنتم تسكنوا وتصلوا معي مو تماثلن لو بسوس بسنا ولو أنا كنير وسنا أملاكم أنت أبو قدم أملاكم من بعد أملاكم الأولاد أملاك صدقان وسنا مارن بين أملاكم إسلامية تنين ويس لا بسنا ገድሎም ለጻድቃን ወወደሆም ለሰማዕና ለእግዚአብሔር ቤተክርስቲያናችን ብቻን ስለሚቻችን በዘር የተዋዋረ እግዚአብሔር ባመጾ አክለት ይመጡ እግዚአብሔር ሰውደ እግዚአብሔር አቡነ ዘበሰማያት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ናይ ቅዳሴ መደብ ተወዲኡ ሕጂ ድማ ናብቲ ተሪፉ ዘሎ ናይ ሰንበት ትምህርቲ ቤት መደብ ንሓልፍ ኢና። መዘምራን ክሳብ ዝወፁ ነታ ወትሩ ኩሉ ግዜ ንዝምራ መዝሙር ንኣምን በኣብ ትብል መዝሙር ብስም ስላሴ ኣሚና ሃቢልና ንዘምር
سلطان حبيبنا آمين نزل Abba, Father, Son.
ወለወላዲተ ድንግል ወለመስቀሉ ክቡር ተአክቦ ይሰባህ ስሙ ለእግዚአብሔር አምላክነ ወትረ በኩሉ ጊዜ ወበኩሉ ሰዓት አሜን። ስለመዝሙሩ እግዚአብሔር አምላክ ዝኸበረ ዝተመስገነን ይሁን አሜን። ዝኸበረ ዝተመስገነን ይሁን ዝኸበረ ዝተመስገነና ኣሕዋትና ድማ ኣብቲ ነቲ ዝማረ መልኣክ ክተስማዓልና እግዚአብሔር አምላክ ጸጋ ወደ ጸጋ ደሪቡ ከበልና ቅዱስ ፈቃዱ ይሁን። ስሙን ስናና ጊዜ ሓልፍ አምደ ወርቅና እግዚአብሔር አምላክ ጸጋና እግዚአብሔር አምላክ ቅዱስ ፈቃዱ ይሁን። ወሪፍና ዘሎ መደብ ወዲና ኢና ኩሉ መደብና ወዲና ኢና ነቲ ኣነ ዓንተ ወይ ዝጀመርናዮ ትምህርቲ መደምደምታ ክንገብረላ ሓፃር 5 ደቂቃ ክንገብረላ ኢና። እታ ቃል ንዝክራ ዲና ኩላትና ሓንቲ ግዜ ብሓባር ክንብላ እሞ ሽዑ መደብና ክንውዲ ኢና ነው። እምበኣርከስ
ويتاكم بينيت معلتي كم زمت أي تفلتون يكونوا نقعو سلقالو بيابير أملاك الأولى استمسكن يكون أما جرشتا أتينا نبرنا تاريخ ناينو زمن كمتي الزمن زي تزمت زمن كمتي ناينو زمن يمثلوا أما ساسيلو يلا مسسالو بقدر تدعينا كمتي عندوي زجلسنا يو الزمنتي نساتهم نوح مركب سرح كله غانا ولا حنتي زرعي دمنا زرعي زناب أو زي نظرة بالجزير نوح نبي زيابير أملاك زبالو قال أمينو كسرح جمرة صدقي ناينو زمسكرة زيابيريو السورة زفرت معرف شوعة لحدا جميلو نايس نوم صادق كوينو خطا حبرة السبتي كابتز نبرة هزبي بمرو صادق كوينو خمزة أخبو بعلو زيابير أملاك مسكيرو لولو مالتي ناينو نفسي صادق كمزة نبرة لكي حبرتي إذا صادق زمانة نفسه تساقي نبرة زبالة كنا نكرعوا كم لما ننه مسكين لولو إذا زمانتي مستي دمس زمان دمسا صولنا تبدن أيناين تدعينا لساتهم إذا هزبي معنا نجمع الزمن زي زلنا هزبي نوه دما بكع كنتم في زمن دي زنبرو قدوسان زبرو سبات كابانا والبجحة قدوسان سلزلهم لزمن دي أستوعبنا من حسب نزل سرزي بالزارينا إذا هزبي لمن يمسرو نحنا أكمل رجال الاتباع لنا إذا من يتشعر زنبرو هزبي نتي نوه زبرو زنبرو بعزو عشرين تقيني بسمعهم نيرو نسوقنا نتعمل تبصريحو مسود نساتهم سقلو مركو تسرح كله نساتهم ولا حنتي يقولوا ينبرون يمرعوا يبلعوا يسدوا ويشكروا لك عرفتنا إلوت زمن نبلع ونستي جسمنا نموت زبلوه نبلع نستي نسبة صلاح نبوه ديك الموتنا نبلع نستي نتحبس على مكلنا ديك الموتنا انتيتكم الله بالحريم دابلو كم زعينة من تسحيزوا من كم زنبلات زي بزبز يوم لما مزز لنا الزمن دلنساس النهر بزوح سلازلوا أبزي بزوح كزي أبكالوت إمنات بنورنا تمرتي كيدا نادرنا بزوحات بيت كريستيانات كالوت أبيات إمناتات انتاي زبل إمنات بزوم سخول اللو إمنات سب إمنات ترايو زدحنا سب انت عمينو كدحن يتقليو كبري آيات ليوني من مسرح آيات ليوني الزبل ناينو تمرتي عبي معنا عبي تمرتي كونا ناقل يسب زي إمنة كبر كدحين كم زي كده نتي كابو زيابير عملاق استوها قال كابو لبو زعمن نوح مركب كاب مسرحتنا تطوايبا نستوها لنا وفي نايب زيابير قال سميعو أبلفو زحدور نوح مركب كاب مسرح تدوار كاب موساق الرس إمنتون تطوايبا مقنياتو إمنة بزي كبريس لزي كبريس كبرون بزي إمنة كبريس أي كالميو سلازي نزي كابزي كبسات بزغن مارو نخل بك سبات بزحات من زيابير عملا خبزنا حدولو بزي نبلع نستي صلاح الموتنا زبونو بزي كمي عين سبات كنكون كمزي قبعنا نابتقالو بالمجلس بيتاهم زمسألو معلتي مع اسمه قالوا سلازي تفلتو نقعو بمجرشا حددا لنا دلو بخمي عينة من قحبدا لنا بنسميه خمسلنا أبقيفيسون معراش الاشتاد فقد عسرت حدد انتدارينا أو تزاريبنا اللو انت يزبل قاليو أبقيفيسون تسعيبنا زلو حباقهم تعتقوا أسوار نايصدقي عتقوا مقنياتو نزيز فرح زلو زمن كن حلفون تدعقينا أسوار ناي منفساوي أسوار كدلنا إيه مكعد امتحان تهدر كان صلاحية بأسوار كرا بنزوح مساريات تتكلافل نحنا بما منفساوي زبنا صدقي ابن قحاتتي بمنفساوي عينة نقحات كوينو نفهمو إذا قال زي أبير عملاقنا لومين عنا ينقحنا اللو نقحنا نقرات بزوح نقرات اللو بمسوات كنكه بتوم زعرقوا بملباس كنكه صلاة عن مقبار كنكه نسحة عن مئتاو كنكه بتوم أبوننا زلوا زبقوا مصرات عن مبرتا كنكه أمنتنا عن محلاو كنكه كيدك أسنا مقنياتوتنا صلائي تدكس صلائي أيقونن
ምክንያቱ ነቲ ዝተወሰነ ግዜ ዝተዘናግዐ ኣዳም ከመይ ገይሩ ካብ ገነት ከም ዘውፅኦ ርኢናዮ ኢና። ስለዚ ነቲ ተነቢሩልና ዘሎ ተስፋ ነቲ ምጽኣት ናይ ጎይታ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽ ክብሪ ክንረክብ ምእንቲ ነቂሕና ክንሕርሞ ይግባአና። ነቲ ኣፅዋረቲ ናይ ጾም ዕጥቂ ዓጢቕና ናብ እግዚኣብሔር ኣምላኽ ብፍጹም ተመሊስና ክንነብር እግዚአብሔር አምላክ ቅዱስ ፈቃዱ ይሁን። ናይ መጨረሻ ምስቲ ናይ መጀመሪያ ዝነበረ ቃል መተሓሓዚ ዝኾነና ብዛዕባ ዘርእን ዘራእን ተዛሪብና ነርና። ነዚ ገላትያ ምዕራፍ 6:7 ተደኣ ርኢና ዘዘርአ ሰብ ይዓርር ዘዘርአ ውስተ ስጋሁ يعرض موت وزرع واستمنفسه يعرض هو تزلعلم في بسجوه زرع سب موت كعصديو في بمنفسه زرع سب جنا هو تزلعلم كعصديو مخنياتو سب زرع ولا أمبر بيزرعه أي عصديو ስለዚህ ሎሚ እንዘርኦ ዘለና ዘርኢ በቃላትና ሎሚ አብልብና ተዝራ ደሎ በአሕዛና ድመጽእ ቃላት ሎሚ ብልሳና በጽእ ቃላት በአዒንትና ንሪኦ ዘለና አብልብና ዘርኢ ኮይኑ ንኩላትና የሸግረና ኣሎ ንኩላትና የሸግረና ኣሎ ነዚ ሽግር እዚ ክንወፅን ክንላቀቀሉ ተደኣ ኮይንና እቲ ትክክለኛ ዝኾነ ዘርኢ ክንዘርአሉ ልብና ይግባአና። እቲ ዘርእቲ ድማ ቃል እግዚአብሔር እዩ። ነቲ ቃል እግዚአብሔር ሰሚዕና ኣብ ምትግባር ብተጋህና ሰባት ክንከውን እግዚአብሔር ኣምላኽ ንፀጉ ይደግፈና። እዚ ዘመን እዚ ብዘይ ጸሎት ክሕለፍ ዘመን ኣይኮነን። ንኣሽቱ ህፃናት ዘገድድ ዘመን ወዲ እንተዘይተመርዓወ ተባሂሉ ዝግደደሉ ዘመን ጓል ንጓል ብሓንሳብ እንተዘይነበረት ዝብል ዝግድድ ዘመን ህፃናት ደቅና ከም ዝነቕርቦም ዘለና ንሕና ናብ እግዚአብሔር ኣምላኽ ክሳብ ዘይቀረብና ንሳቶም ፀኒዖም ክነብሩ ኣይክእሉን እዮም። ምክንያቱ ቃል እግዚአብሔር እንታይ ይብል ንቆልዓ ብንእሽትኡን ከሎ እታ ዝኸደላ መንገዲ ኣርእዮሞ ካብኣ ንዘለኣለም እንታይ ይገብር እዩ ናይ ብሓቂ ንደቅና መንገዲ ነርእዮም ኣለና ዲና ኣይነርእዮም ኢና ዘለና ምክንያቱ ኣብቲ ጫፍ ትበልና ኢና ናብቲ መንገዲ ኸይዱ ጥራይ ንብሎም ዘለና ነቲ መንገዲ ኣይንፈልጦን ኢና ናይ ስጋ ወልዲ እግዚአብሔር ጣዕሚ ኣይንፈልጦን ኢና ናይ ቅድስና መንገዲ ኣይንፈልጦን ኢና ነቶም ቆልዑ ንኸነርእዮም ዝግባአና ቆልዑ ግና ንሳቶም ኣብቲ ክንቲ ቦታ ኮይንና እቶም ነቲ ቅዱስ ቁርባን ዝጠዓሙ ሰባት ብእዳዎም እንዳተቐበሉ ናብቲ ቅዱስ እግዚአብሔር ክቡር ዝኾነ ደሙ ቅዱስ ዝኾነ ስግኡን ነምፅዎም ኣለና ንቆልዓ እታ ዝኸደላ መንገዲ ኣርእዮሞ ካባ ኣይከልግስኒ ዝብል ቃል ኣባና የለን ተቐይሩ እዩ ተቆልዓዩ መንገዲ ነብሩ ገዚኦ ዘሎ ተቆልዓ መንገዲ ነቢዩ የሎ ስለዚ እዚ ዘመን ከቢድ ከም ምዃኑ መጠን ኩላትና ብጸሎት ስለ ደቅና ስለ ህዝብና ስለ ሃገርና ስለ ዓለምና ሙሉእ ክንጽሊ እግዚአብሔር ኣምላኽ ብጸጉ ይደግፈና ወስብሐት ለእግዚአብሔር هاي بالعاونة من الفيديو كان يوحس معنا سمعنا بدنا حضرنا بلنا ودينا لكن كل اللي عم فوتو حزنن حبسوا مكايتنا بزي حبسوا مالتي كم في أمر هاي جهان حضرنا بنقاني عندي حطنا وإسرانا وعدنا عمل مالتي فحدقا زعلنا مستفيدنا كاتمان عاد جميلة ما بدنا نقدر محسن يوم عملوا عبد ميكائيل باين 38 دقيقة دبل مالتيو في لوقات دقيقنا على ساعات بس على ساعة شمال دلوا مع كلهم كلنا هنا كنا سعانوا حضرات ولا بالكريستيان صوت أبوس كحبوسو بزنا حزم كان حزنوا سلة بالكريستيان كلنا هنا صنعتها كلهم كلنا زيادة تحضروا سبات اتقال أول حاجة وصل عن سلسلة كلها معي حضرات على الكريستيان مالتي التغربي أزعجي مع سماعة سلسلة وصلنا أبوصل ساعات بما يرحم ساعات أبوكنا بدنا ودينا لنا أبونا وصل عصرنا شو عمر عصير لا أبونا هم وصلنا
Yeah.